أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب حجة الوداع. مانا بۇ بىر بابتۇر. ھەججەتۇل ۋىدا دېگەننىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ. يەنى ھەججەتۇل ۋىدا دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ دۇنيا بىلەن خوشلاشقان بىر نېمىسى بار، ھەججى بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بۇ ۋەقەنىڭكى ئۆزى ھىجرەتتىكى 10-يىلى بولغان. يەنى ئالدىنقى دەرسلەرنىڭكى ئۆزىدە ھىجرەتنىڭكى ئىككىنچى، ئۈچىنچى يىلدىن تارتىپ بولغان ھەر بىر يىلدىكى ئەھۋاللارنى ۋە بولغان ئۇرۇش ۋە غازاتلارنىڭكى ئۆزىنى، مانا قانداق، قانداق بولغان، قانداق يەرگە كىمنى ئەۋەتكەن، نېمە مەقسەتتە ئەۋەتكەن، قانداق قوشۇن ئەۋەتكەن دېگەننىڭ ئۈستىدە نېمە قىلغانتۇ، نېمە قىلغان ئىمام بۇخارىي توختالغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھەر قەبىلىلەرگە مۇشۇنداق ئۆمەك ئەۋەتىش، دەۋەت ئۈچۈن ۋە ئۆمەك بولۇپ كەلگەنلىكىنىڭ ئۈستىدە كېتىپ بارتۇق يەنە ئالدىنقى دەرسىمىزدە. ھازىر ئەمدى ھىجرەتتىكى 10-يىلى بولغان چوڭ بىر ۋەقە بار. ئۇ ۋەقە نېمە؟ يەنى بۇنى ھەججەتۇل ۋىدا دەيدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھىجرەتتىكى 10-يىلنىڭكى ئۆزىدە، يەنى ھىجرەتتىكى 10-يىلى زىل قەدە ئاينىڭكى 25-كۈنى مەدىنەمنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مېڭىشتىن بۇرۇن شۇنداق ئۇقتۇرۇش قىلىپ، بۇ يىل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەج قىلىدۇ. ھەج قىلغان بولغاندىن كېيىن ھەج قىلىدىغان ئادەملەر مانا بۇ يىلچۇ قىلسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە قىلىشنى ئىرادە قىلغان ئادەملەر دەپ شۇ بۇيرۇقنىچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەدىنە ۋە ئۇنىڭدىن باشقا جاينىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرلىكتە مانا 100 مىڭ ئەتراپىدا ئىنسانلارنىڭكى ئۆزى شۇ يىلدا ھەجچۇ قىلىدۇ. مانا ئالدىنقى ھىجرەت 9-يىلدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەج قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج قىلىشقا ئەۋەتىپ، ئۇ يەردىكى بولغان، يەنى ئىسلام دىنىمىزگە ئۇيغۇن بولمىغان بارلىق نەرسە ھەممىنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئۇ قىلماقچى بولغان ۋە قىلمايدىغان ئىشنىڭ ھەممىنى ئۇ يەردە نېمە قىلدى؟ ئۇقتۇردى. رەسمىي ئىسلام دىنىنىڭكى، يەنى ئىسلامنىڭكى ھاكىمىيىتىنىڭ تەھتىگە كىرىپ، ئۇ يەردە كۇپۇر، شىرك دەيدىغان نەرسىنىڭكى ھېچقانداق بىر ئەسىرىچۇ قالمىدى. قالمىغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 10-يىلى قىلىدىغان ھەجنىڭكى تەييارلىقى ئاساسىي جەھەتتىن نېمە بولغان؟ پۈتكەن. پۈتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تارىخىي ھىجرەتتىكى 10-يىلى زىلقەدە ئاينىڭكى 25-كۈنى، يەنى شەنبە كۈنى دەيدۇ، بەزىلەر پەيشەنبە كۈنى يولغا چىققان دەيدۇ، بەزىلەر جۈمە كۈنى يولغا چىققانتى دەيدۇ. مانا يولغا چىقىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جۈمە، شەنبە كۈنى ئاساس، شەنبە كۈنى يولغا چىقىپ 25-چىسلا، شۇنىڭ بىلەن يولدا يەنە بىر قانچە ئادەمنى، بىرەر مىڭ ئادەمنى، يەنى نەچچە مىڭ ئادەمنى يىغىلىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىرلىكتە 100 مىڭ ئەتراپىدىكى ئادەملەر ھەج قىلغان بولدى. بۇ كۈننىڭ ئۆزى مانا زىلھىججە ئاينىڭكى 5-كۈنى. يەنى شەنبە كۈنى دەيدۇ. ئىشقىلىپ، ئون نەچچە كۈندە، يەنى 11، 12 كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەككە، مەدىنەمدىن مەككىگە يېتىپچۇ بارىدۇ. بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن مانا ئىسلام دىنىمىزدىكى ئاساس بەشىنچى رۇكۇن بولغان، مانا ۋەلىللاھى ئەلەنناس ھىججەتۇل بەيت دېگەن، مانا ھەججۇل بەيت دېگەن ئايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، يەنى ئاللانىڭكى ھەج قىلىش كېرەك ھەر ئىنسانغا دېگەندىكىن، مۇئمىن مۇسۇلمانغا بۇنى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق نېمە قىلىپ بەردى، بۇنى مانا ئۆگىتىش ئۈچۈن ئۇ يەرگىچۇ كېلىدۇ. مانا ئىسلام دىنىمىزدىكى ئەڭ ئاخىرقى رۇكۇن بولغان ھەج. مۇشۇ ھەج پائالىيىتىنىڭ ئۆزىنى ئۆزى بىۋاسىتە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دېگەن. مانا ھەج قىلىڭلار دېدى، ئەرەپاتتا تۇرۇڭلار دېدى ۋە تاۋاپ قىلىڭلار دېدى. بۇنى قانداق قىلىدۇ؟ مانا قايسى شەكىلدە قىلىدۇ دېگەنلىكنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق ۋە ئەمەلىيىتى ئارقىلىق كۆرسىتىپ بەرگەنچۇ بولىدۇ. كۆرسىتىپ بېرىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە مانا بىر قانچە قېتىم خۇتبىچە ئوقۇيدۇ. مانا قىيامەتكۈچىلىك ئىسلامنىڭكى دەستۇرى بولغان، مانا بۇ يەردە ھەججەتۇل ۋىدانىڭ خۇتبىسى دەيدىغان، مانا خۇتبىنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدىكى پىرىنسىپ ۋە قانۇن تۈزۈملىرىگە ئاساسەن ئۇ يەردە شۇ ئوقۇيدۇ. ئۇ يەردە شۇ دەيدۇ. دېيىش ئارقىلىق مانا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا پۈتۈن ئىنسانىيەت، مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە ۋەسىيەت قىلىدۇ. ۋەسىيەت قىلىش ئارقىلىق ئەنە تۆۋەندە ئوقۇيمىز. ئۇ ھەججەتۇل ۋىدانىڭ خۇتبىسى ئىمام بۇخارىينىڭ بۇ كىتابىدا بولمىسىمۇ، لېكىن باشقا ئۆلىمالىرىمىزنىڭكى ھەدىس كىتابلىرىدا بۇچۇ بار. بار بولغاندىكىن شۇ يەردە ئومۇميۈزلۈك مانا نېمە قىلماقچى، قانداق قىلىش كېرەك؟ بولۇپمۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى كېيىن قەتئىي بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، ئىتتىپاقسىزلىق تۇغۇلۇپ، بىر-بىرسى ئۆلتۈرۈشتىن ئىبارەت مۇنداق بىر ئىشنى قەتئىي قىلماسلىققا، شۇنىڭدەك ئاياللارنىڭكى ھەق-ھوقۇقىنى رەسمىي قوغداشقا، ئۇنى ئېتىبار بېرىشكە دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بەكىتىدۇ. بۇنى ئېلان قىلىدۇ. ئېلان قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ما يەردە بار ئادەمنىڭ ئۆزى يوق ئادەمگە نېمە قىلسۇن؟ يەتكۈزسۇن دەپ، مانا مۇشۇ چاقىرىقنى چوق قىلىدۇ. بۇ ھەججەتۇل ۋىدا ئەينى زاماننىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى مانا دۆلەت سىستېمىسى، شۇنىڭدەك بۇ قانداق مۇئامىلە قىلىش دېگەن جەھەتتىكى بولغان ئومۇمىي پىرىنسىپتىكى نېمىسىنى ئوتتۇرىغىچۇ قويىدۇ. بۇ ئاساسىي دەستۇرچۇ بولىدۇ. بۇ ھەججەتۇل ۋىدانىڭ خۇتبىسى. بۇ ھەججەتۇل ۋىدا دېگەن مۇشۇ ھەجدىنچۇ ئىبارەتچۇ بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەججەتۇل ۋىدانى قىلغاندىن كېيىن، يېنىپ كەلگەندىن كېيىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام 80 نەچچە كۈندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ ھەج قىلىش جەريانىنىڭ ئۆزىدە ئىزا جائە نەسرۇللاھى دېگەن سۈرىچۇ چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مىنادا تۇرۇپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال ئۆزىنىڭكى ئەجىلىنىڭكى يېقىنلىشىپ قالغانلىقىنى بىلىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە رەسمىي ئاندىن كېيىن، ئۈممەتكە، ئىسلامىي ئۈممەتنىڭ ئۆزىگە قانداق بولۇش توغرۇلۇق بۇ يەردە ۋەسىيەتچۇ قىلىدۇ. مانا تۆۋەندە ئوقۇيمىز. بۇ، ئۇنىڭدىن كېيىن شۇ سۈرىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى دىنە ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى ۋە رەزىتۇ لەكۇم ئىسلاما دېگەن ئايەت چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن، ئىزا جائە نەسرۇللاھ ئۆزىنىڭ ئەجىلىنىڭ رەسمىي توشقانلىقىنى، ئەمدى ۋەزىپەڭ تۈگىدى. ئەمدى ئاللاغا ئىستىغپار ئېيت، شۇنىڭ بىلەن ئۇ دۇنياغا كېتىپ قالىسەن. ئەمدى سەن مۇشۇ ھەج قىلىشتىن ئىبارەت بولغان، بۇ ئىسلام دىنىنىڭ ئاساسىي رۇكنى بولغان، بۇنى سەن ما يەردە قىلىش ۋە ئۆگىتىش بىلەن ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى ئاساس رۇكۇن، ئىسلام دىنىمىز ئاساس كامىل مۇكەممەلچۇ بولدى. كامىل مۇكەممەل بولغان ئىشىڭ تۈگىدى دېگەن ئۇقتۇرغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايەت چۈشۈش ئارقىلىق، ھە، مېنىڭكى ئەجىلىم يېقىنلىشىپتۇ. ئۇزاق قالماي شۇ دەيدۇ خۇتبىنىڭ ئۆزىدە، مەن بۇ يەردە كېتىپ قالىدىكەنمەن سىلىدىن بۇرۇن، دەپ ئاندىكى رەسمىي ھەججەتۇل ۋىدانىڭ خۇتبىسى دېگەن خۇتبىنىڭكى ئۆزىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ يەردە بىر قانچە ئىش نەرسىگە ۋەسىيەت قىلىدۇ. ۋەسىيەتنىڭكى ئۆزىدە ئەڭ مۇھىم بولغىنى ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرسىنىڭكى مۇشۇ مال، بىر-بىرسىگە تاجاۋۇز قىلماسلىق. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى جان، مال ۋە ھۆرمەتتىن ئىبارەت بولغان، ئابرۇيدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ كېرەكنىڭكى ئۆزىنى ناھايىتى مۇقەددەس ئىكەنلىكىنى، بۇنى ئوتتۇرىغا قويىدۇ. ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق ئاندىكى مۇشۇ بويىچە رىئايە قىلىشقا بۇ يەرگىچۇ بۇيرۇقچۇ قىلىدۇ ۋە ۋەسىيەت قىلىدۇ. ئەمدى بۇ يەردە ھەججەتۇل ۋىدانىڭكى، بۇ يەردە ئوقۇلغان خۇتبىنىڭكى ئۆزى يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن يېنىپ كېلىپ، جۇھپە دېگەن يەرگە كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر خۇتبە ئوقۇدى دېگەن بىر رىۋايەتلەر بار، ھەدىسلەر بار. ئەمدى ما ئىمام بۇخارىينىڭكىدە يوق، ئەمما ئىمام مۇسلىم قالغان مۇھەددىس ئالىملارنىڭكىدە بار. بۇ خۇتبىنىڭكى ئۆزى نەدە ئوقۇغان دېسە، يەنى، بۇ يەردە غەدىرۇ خۇم دەيدىغان، خۇم دېگەن جاينىڭكى ئۆزىدە بىر كۆل باركەن. بىر بۇلاق كۆل. شۇ يەرگە كىرىپ ئوقۇغان، يەنى جۇھپە دېگەن مەدىنەگە يېقىن كەلگەن ۋاقتى ئۆزىدە ئوقۇغان بىر خۇتبىسى باركەن. شۇ خۇتبىنىڭكى ئۆزىدە، مانا، ئەھلى سۈننە بىلەن شىئە ئوتتۇرىسىدا مۇشۇ خۇتبە كەلگەن ۋاقتىدا ئىختىلاپ باركەن. ئىختىلاپ بار. شۇڭا بۇ خۇتبىنىڭ ئۆزىدە شىئەلەر دەيدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە پۈتۈن ئىنسانىيەتكە، يەنى ساھابىگە خىتاب قىلىپ، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى رەسمىي ئۆزىنى كېيىنكى خەلىپە بولىدىغانغا يا بەكەتكەن. بۇ ئېلان قىلغان كۈن دەپ چۈشىنىدۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا شىئەلىنىڭكى مۇشۇ شىئەلىنىڭكى، يەنى زىلھىججە ئاينىڭكى 18-كۈنى بولغان گەپ. 18-كۈننىڭ ئۆزىنى ھەر يىلى غەدىر بايرىمى دەيدىغان بىر بايرامنى ئوتتۇرىغا چىقىرىدۇ بۇلار. نېمىشقا؟ ئەلىنىڭكى خىلاپەت بولغىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى، مۇھەممەد پەيغەمبەر ئۆزى بەكەتكەن. بۇ ناھايىتى ئۇلۇغ كۈن دەپ، مانا ھازىر كەلگۈچە بۇلار، مانا زىلھىججىنىڭكى 18-كۈنىنىڭكى ئۆزىدە بۇلار بايرام قىلىدۇ. ئەمدى شۇ خۇتبىنىڭكى ئۆزى، شۇ خۇتبىنىڭ ئۆزى، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبىنىڭكى ئۆزىدە، مەن سىلىگە ئىككى نەرسە تەرك ئەتتىم. ياكى سەقەلەين، ئىككى ئېغىر نەرسە تەرك ئەتتىم دېگەن ھەدىس بار. بۇ ھەدىسنىڭ ئۆزى لەپزىي جەھەتتىمۇ ھەم ھېلىقى ئومۇميۈزلۈك، يەنى مۇتەۋاتىر بولمىسىمۇ، لېكىن مەنىي جەھەتتە بۇ مۇتەۋاتىر ئىكەنلىكى بىلىنىدۇ. بىلىنگەندىن كېيىن شۇ ئەھلى سۈننە بىلەن شۇ شىئەنىڭكى ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشتا شۇ ئىككى تەرك ئەتكەن نەرسە نېمە؟ ئېغىر نەرسە. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە ۋەسىيەتتە مەندىن كېيىن جەزمەن مانا ئاللانىڭكى كىتابى بولغان قۇرئانى كەرىمگە جەزمەن ئېسىلىڭلار دېگەن ۋەسىيەت ئاساس قىلىدۇ. بۇ بىر خىل مەزمۇن. يەنە بىر خىل مەزمۇننىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن سىلدىن كېيىن ئىككى نەرسە تەرك ئەتتىم. بۇ ناھايىتى ئېغىر. ئۇنىڭكى بىرسى كىتابۇللا، يەنە بىرسى سۈننەتى رەسۇلۇللا دېگەن ھەدىس. بۇ مەزمۇن ئۆز ئىچىگە ئالىدۇ، ۋەسىيەتنىڭ ئۆزى. ئەمدى شىئەنىڭكى كۆز قارىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىلغان ۋەسىيەتنىڭ ئۆزىدە ئىككى نەرسە تەرك ئەتتىم، توغرا. لېكىن ئۇنىڭكى بىرسى قۇرئانى كەرىم، يەنى مەزمۇنى بۇنىڭكى، يەنە بىرسى ئىترەتى، ئەترەتى دەيدۇ. يەنى مېنىڭكى ئائىلەم. مېنىڭ ئائىلەمنىڭ ئۆزىگە ياخشى مۇئامىلە قىلىشتا ۋە ئۇلارنىڭكى ھەققىنى بېرىشتە مەن ۋەسىيەت قىلىمەن. مۇشۇنىڭغا ئەگەشسەڭلار ئىككىگە ھەرگىز ئېزىپ كەتمەيسىلەر دېگەن بۇ مەزمۇندا نېمە بار؟ ھەدىسلەر بار، ھەدىسلەرنىڭ ئۆزىدىمۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ شىئەنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ھەجدىن يېنىپ كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ غەدىر نېمە، شۇ خۇم دەيدىغان، يەنى خۇممۇن دەيدۇ. خۇم دېگەن جاينىڭ ئۆزى بىر كۆل بارتى. كۆلنى كەلگەن ۋاقىت ئۆزىدە، جۆھبىنىڭ قېشىدا شۇ مەزمۇننى دېگەن. دېيىش ئارقىلىق شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قېتىمقى شۇ نېمىسىدە، خۇتبىسىنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ھەتتاكى كۆتۈرۈپ، قولىنى ئەكىرىپ، مانا كۆردۈڭلىمۇ، ما ئەلى دېگەن مېنىڭ نېمەم، ئۇ ۋەلىيا ۋىلايەتتىم. كىمكى ئەلىنى مانا ياخشى كۆرسە، ئاللا ئۇنى ياخشى كۆرىدۇ. كىمكى دۈشمەن كۆرسە، ئاللا دۈشمەن كۆرىدۇ. مانا ئاللا مېنىڭكى مەۋلايىم. مۆمىنلار، مۆمىنلارنىڭكى مەۋلاسى مەن. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم بۇنىڭدىن كېيىن دېمەكچى ئەمدى. بۇنىڭدىكى بىر مەۋلا مەن، مېنىڭ ئىگەم بولسا بولدى دەيدىغان بولسا، ئەلى رەزىياللاھۇ تائالا، ئەلى دېگەن بىر مەزمۇننى ئوتتۇرىغا قويدى. قويغاندىكى بۇ ھەدىسنىڭ نېمىسىدە بار؟ شۇنىڭ بىلەن كىمكى مانا ئەلىنى ياخشى كۆرسە، ئاللا مانا ياخشىچۇ كۆرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھەدىسكە ئاساسەن ۋىلايەت دېگەن گەپنىڭ ئۆزى خالاپەت بولىدۇ. خالاپەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىدىن كېيىنكى نېمىسىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە نەس بىلەن ئەلىنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپە بولغان بەكەتكەن دېگەن مۇشۇ مەزمۇن ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئىسلام دۇنياسىدا چوڭ ئىككى پىرقە، ئىككى گۇرۇپ ئوتتۇرىغا چىقىدۇ. مانا مۇشۇ خۇتبىنىڭ جەھىتىدىن، مۇشۇ ھەججەتۇل ۋىدادا يېنىپ كېتىپ قالغان خۇتبە دەيدۇ. ئەمدى بىز شۇنداق دېسەكمۇ، ھەدىس شۇنداق بولسىمۇ، بىز ۋىلايەتنىڭكى مەنىسى خالاپ نېمە دېمەيمىز؟ خالاپەت دېمەيمىز. بۇنىڭكى مەنىسى قانداقكى قۇرئانى كەرىمدە مانا ئىگە چىققان، ساقلىغان، ياردەم بەرگەن، دوست بولغان، قەيدىناس بولغان دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىن كېيىن بىز ئۇنىڭدىن باشقا، يەنە شىئەنىڭ دېيىشىچە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئېيتتى؟ ئۇ يەردە بارتتى. بار بولغاندىكىن بولىما، ۋاي مۇبارەك بولسۇن ئەلى، ۋاي سەن ئەمىسە پەيغەمبەر سەن مۇشۇنداق دېدى دېگەن بىر خىل ئالقىشلار بولغان. ئالقىشنىڭ ئۆزىدە شۇ ئىككى شەيخنىڭكى ئۆزى مۇشۇنداق دېگەنتى دېگەن مۇشۇ نېمە قىلىدۇ؟ مۇشۇ، يەنى گەپنى ئاساس قىلىدۇ. گەپنى ئاساس قىلىشقا شۇنداق. بۇلارنىڭ چۈشەنچىسىدە ۋالايەت دېگەن خالاپەت دېگەن گەپ دەيدۇ. بىز ئۇنداقچۇ دېمەيمىز. چۈنكى ئەگەر ئۇنداق بولۇپ قالغان بولسا، مانا ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاشۇ خالاپەت بولۇشىدا ئاللىماقچە ساھابىلەر نەچچە مىڭ بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ھەججەتۇل ۋىدانىڭكى يا 9-كۈنى يا 10، 11 كۈننىڭ ئۆزى دېمەي، نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەجنى تۈگەتكەندىن كېيىن، مەدىنەگە كەلگەندىن كېيىن ئاز قالغان ۋاقىتتا ئۇ يەردە دەيدۇ. ئۇ دېگەندىن كېيىن بۇ يەر پەقەت مەدىنەمدىكى كېلىۋاتقان كىشىلەرگە مەنسۇپ. ئۇنداق قالغان يەردىكىلەرچۇ؟ ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى دېگەندەك نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس دېگەن دەرىجىگە چۈشۈرۈپ، شۇنداق چۈشەنچىگە ئاساسەن، ئۇنى چۈشىنىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ۋالايەتنىڭكى ئۆزىنى بىز ئۇنداق دەپچۇ چۈشەنمەيمىز دېيىش ئارقىلىق، ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ تەرتىپ بويىچە بولغان خىلاپەت، مەن مەشۋەرەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن ۋاپات بولغان ۋاقىتتا ھېچكىمنى تەۋسىيە قىلىپ ئانداق قىلمىغان، ئۇنداق بىر ۋەسىيىتى يوق، نەرسە يوق. بۇ يەردە مەسلىھەت قىلىش ئارقىلىق ھەم ئىشارەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىنى ۋاي ناماز ئوقۇسۇن دېگەندەك مۇشۇنداق نېمە قىلغان. بۇ قىلىش ئارقىلىق خىلاپەتنىڭ ئۆزى شۇنداقچۇ بولغان دەپ بىز نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. لېكىن شىئەنىڭ ئېتىقادى شۇ. بۇنىڭ ئىچىدە ھەددىدىن زىيادە غۇلۇ، چېكىدىن ئېشىپ كەتكەن نېمىلىچۇ بار. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تىللايدىغان، ئائىشەم تىللايدىغان، ۋاي مۇشۇ دەيدىغان، مۇشۇنداق، يەنى ناھايىتى قالايمىقان نېمە بار. يەنى دېمەك، بۇ يەردىكى ھەججەتۇل ۋىدانىڭ ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدا، ئىسلام دۇنياسىدا، ئىسلام دىنى بارلىققا كەلگەندىن كېيىن ئەڭ چوڭ، مۇھىم بىر ۋەقەنىڭ بىرىچۇ شۇ. ئەمدى ھەججەتۇل ۋىدا. ھەججە دېسە ھەم بولىدۇ ياكى ھىججەتۇل ۋىدا دېسە ھەم بولىدۇ. يەنى بىر قېتىم ھەج قىلىش دېگەن گەپ، يەنى مەدىنەگە كىرىپ، يەنى ھەج دېگەن نېمە، ئۇنى زادى كىتابلاردا ئوقۇدۇق. ئەمدى ئەل ۋىدا. ئەل ۋىدا دېگەن نېمە گەپ؟ يەنى ئەل ۋىدانىڭ ئۆزى ئەل ۋىدا ياكى ئەل ۋەدا دېسەمچۇ بولىدۇ. بۇ نېمە؟ ۋادەئە يۇۋادىئۇ مۇۋادەئەتەن ۋە ۋىدائەن. قاتەلە يۇقاتىل مۇقاتەلەتەن ۋە قىتالەن دېگەندەك ئاشتىكى ئىككى خىل مەسدەر بار، يەنى پائەلە يۇپائىل بابىنىڭ. ئۇنداق بولغاندىكىن ۋادەئەنىڭكى ئۆزى، ۋىدانىڭكى ئۆزى مۇۋادەئەت. يەنى ۋادەئە يۇۋادىئۇ، يەنى خوشلاشتى دېگەن نېمىدە؟ بەلىدە. بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت نەمسى نېمە؟ ۋەدەئە يەدەئۇ دېگەن تەرك ئەتتى دېگەن مەنىدە. ئەمما پائەلە يۇپائىل كەلگەندە خوشلاشتى. يەنى ئۇ ئادەم مايا كەلگەندىن كېيىن بۇ يەرنىڭ ئۆزى مەلۇم مۇددەت تۇرغاندىن كېيىن بۇ يەرنى تەرك ئېتىپ ئەمدى كېتىپ قالدى دېگەنچۇ مەنىدە شۇ بولدى. بۇ ئېتىبار بىلەن بىز بۇنى نېمە دەيمىز؟ يەنى خوشلاشتى. يەنى خوشلىشىش. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى لۇغەت مەنىسى مۇشۇنداق بولسۇن، لېكىن ھەججەتۇل ۋىدا دەپ كەلسە، بىزنىڭ ئىسلام دىنىمىزدا بۇ مۇئەييەن بىر خوشلاشقان بىر نېمە بار، ھەج بار. ئۇ كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئاشۇ ھىجرەتنىڭكى 10-يىلى، مانا قىلغان زىلھىججە ئاينىڭكى ئۆزىدە، مانا زىلھىججە ئاينىڭكى 5-كۈنى بېرىپ قىلغان مۇئەييەن بىر ھەج بار. شۇ ھەجنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان شۇ قېتىمقى ھەجنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەججەتۇل ۋىدا. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەجدىن كېيىن، بۇ ھەجدىن كېيىن ھەج شۇ قىلالمىغان. شۇڭا خوشلاشقان. بۇ ئىسىمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزى ئىسىم بىلەن شۇ قويۇپ بەرگەن. بۇ ھەججەتۇل ۋىدا دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھەججىنى. دېگەندىكى ساھابىلەر تۆۋەندە ئوقۇيمىز. بۇ ھەججەتۇل ۋىدا نېمە دېگەن گەپتۇ بۇ؟ خوشلىشىش ھەجى دەيدۇ، كىم بىلەن خوشلاشقاندۇ؟ دەپ ساھابىلەر ئۇقمىغان. ئۇقمىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەجىلىنى يېقىنلاشقان ئۇقۇپ تۇرۇپ، شۇ خوشلىشىش ھەجى دەپ مۇنداق دەپتىكەن، دەپ ئىسىمچۇ قويغان. ئەمدى بۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج شۇ قىلالمىغان. ئەمدى بۇنىڭكى ئالدىدىمۇ، بۇنىڭ ئالدىدىمۇ ھىجرەتتىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىنمۇ ھەج شۇ قىلالمىغان. ئەمما ھىجرەتنىڭ ئالدىدىچۇ؟ ھىجرەتنىڭكى ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە ھېلىقى ئەقەبە كېلىشىمى ۋە ئەنسارلار بىلەن ئۇچرىشىش جەريانىدا ئۈچ قېتىم بولغان. بۇنىڭغا قارىتا بەزى ئۆلىمالىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ ھىجرەتنىڭكى ئالدىدا ئۈچ قېتىمچۇ قىلغانتى دەيدۇ. بەزىلەرلىرى ناھايىتى جىق قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەيغەمبەر بولۇشتىن تارتىپ، تا ھىجرەت قىلغان زامانغىچىلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر يىلى شۇ مەۋسۇم ھەج ۋاقتىنىڭكى ئۆزىدە شۇ مەيدانغا كېلىپ، مانا پۈتۈن ئەرەبلەرنىڭ ئۆزىنى ھەج كەلگەن ئادەمنى دەۋەت قىلغان. ئۇنداق بولغان سانى يوق. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدىمۇ، يەنى داۋاملىق دېگەندەك ئاشتاق بولسا مەلۇم ئەمەس، ئەمما ھەج قىلغىنىچۇ ئېنىق. چۈنكى قۇرەيشنىڭكى ئۆزى، قۇرەيشنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە كاپىر بولسىمۇ، ھەر يىلى مانا ھېچقانداق بىر ئادەم تەرك ئەتمىگەن ئاساستا بۇلار نېمە قىلدى؟ ھەج قىلدى. شۇ قاتاردا جەزمەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ بار دەيمىز. ئەمما ھەججەتۇل ۋىدا دېگەن، يەنى ھىجرەتتىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان ھەجسى پەقەتلا بىر. بۇ نېمە؟ ھەججەتۇل ۋىدا. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، بىرىنچى ھەدىس. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا ھەججەتۇل ۋىدادا نېمىدىن، مەدىنەدىن مەككىگە قاراپ ھەج قىلىمىز دەپ شۇ نېمە قىلغان ئىدۇق؟ چىققان ئىدۇق. شۇنىڭ بىلەن چىقىش بىلەن بىرلىكتە بىز ئۆمرىگە نېمە قىلدۇق؟ ئېھرامچۇ باغلىدۇق. ئەمدى بۇ ھەدىس كىتابۇل ھەجدە تۈگەپ ئۆتۈپ كەتكەن. ئەمدى ئۆمرىگە ھەجچۇ نېمە قىلدۇق؟ ئېھرام باغچۇ باغلىدۇق. ئەمدى ئۆمرىگە باغلىغاندىن كېيىن، يا ئۆمرىنىڭ دېگەن ئۆزى ھەج. ئەمدى ھەج بىلەن ئۆمرە ئىككىسى نېمە ئوخشاش بولغاندىكىن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى، بۇ يەردە ئەمدى ھەم بۇ، چۈنكى ما گەپنىڭكى ئاخىرى شۇنى بىلدۈرىدۇ. ھەم ھەجگە، ھەم ئۆمرىگە. ئىككىلىسىگە. بىر ئادەمكى بولسا شۇ ئادەم بىلەن قۇربانلىق قىلىدىغان بىر ھايۋان بولغان بولسا، يەنى شۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى ھەج قىلىش شۇنداق قىلغان گەپ. ھەج قىلىشنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆزىنىڭ ئۆيىدىن چىققان ۋاقتى ئۆزىدە بولسا ئامال بار، ئۆزىنىڭكى ئۆيىدىن ئېلىپ بۇ ھايۋاننىڭ ئۆزىنى، مەن ئەڭ چوڭ مېنىڭ پەرز بولغان بىر ھەجنى قىلىمەن دەپ ھايداپ، بىللىچۇ ئاپىرىدىغان گەپ. ئاشۇ قۇربانلىق قىلىمەن مانى. بۇ ھەجدىن ئىبارەت بولغان بۇ مېنىڭ ئىبادەتنىڭ ئۆزىگە ئاللا ماڭا مېنى مۇۋەپپەق قىلغاندىكى شۇ شۈكرانىسىغا ئاساسەن. يا ھەج ياكى ھەج قىران ياكى ھەج تەمەتتۇ قىلىدۇ، بۇنى قۇربانلىق قىلىش ۋاجىپ. ئۇنداق بولغاندا شۇنداق قىلىش ئەڭ ياخشى. ئەمدى ھازىرقىدەك ئۇنى كۆتۈرۈپ نوقمايلا شۇ بېرىپ قىلىدىغان پۇل ئاپىرىپ. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم نېمە بولسۇن، مانا، ئېھرام باغلىسۇن، ھەجگە ئۆمرە بىلەن نېمىگە، ھەجگىچۇ ئىككىلىسى ئېھرام باغلىسۇن. يەنى ھەج قىران يا ھەج تەمەتتۇچۇ قىلسۇن. ئاندىن كېيىن ھالال بولمايدۇ. قۇربانلىقنى بىلىپ ماڭغان ئادەم. ھەتتاكى ھالال بولىدۇ بۇ ئادەم شۇ ئىككىلىسىنىڭ ھەممىسىدىن. يەنى ھەج قىرانچۇ قىلىدۇ. ھەج قىلغاندىن كېيىن ئەڭ ئاخىرىدا ئاشۇ 10-كۈنى ئاندىن كېيىن شەيتانغا تاش ئېتىپ، ئۇنى قۇربانلىق قىلىپ، بېشىنى چۈشۈرۈپ، ئۇنىڭ ئالدىدا ئاندىن كېيىن تاۋاپ ئىپازەت قىلىپ، ئاندىن كېيىن چىقىدۇ، مۇشتاقچۇ قىلسۇن، دېدى. شۇ بىلەن مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مەككىگە كەلدىم، ۋاھالۇكى مەن ھائىز ئىدىم. ئادەت كۆرۈپ كەتتىمەن دەيدۇ يولدا. مۇشتاق كەلدىم. شۇنىڭ بىلەن مەن بەيتۇللانى تاۋاپچۇ قىلالمىدىم. چۈنكى تاۋاپ دېگەن گەپنىڭ ئۆزى ناماز دېگەن گەپچۇ گەپ بولىدۇ. شۇڭا نامازنىڭ ئۆزىنى مەن تەرەتسىز نېمە قىلالمايدىغان گەپ، ئوقۇيالمايدىغان گەپ. ئوقۇيالمىغاندىن كېيىن، يەنى بۇ تاۋاپنىڭ ئۆزى ناماز بولغاندىن كېيىن تەرەتسىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلالمايدۇ؟ بىر ئادەم تاۋاپچۇ قىلالمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇڭا مەن تاۋاپ قىلالمىدىم دېگەنچۇ شۇ. ۋەيلى سافا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى مەن نېمە قىلالمىدىم؟ تاۋاپچۇ، سەيچۇ قىلالمىدىم. شۇڭا بىلەن شىكايەت قىلدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى شىكايەت قىلدىم. ئەمدى بۇ گەپنى قارىغان ۋاقتىمىزدا، زات ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھا، مانا تاۋاپ قىلغان ۋاقتىمىزدا ئادەت كۆرۈپ قالغان يا تارەتسىز بولمايدىغان گەپنى ئاللىماقاچان ئۇقۇپ بولغان گەپ. ئۇققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن مۇشتاق قىلدى، مەن ئادەت كۆرۈپ كەتتىم، يا رەسۇلاللا، بۇ تاۋاپ سەينى قىلالمىدىم، دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنقۇزى رەسەكى ۋەمتەشىتى ۋە ئەھلى بىلەجى ۋە دەئىل ئۆمرەتە دەپتۇ. ئەمدى سىز چوكۇڭ، سىز بېشىڭىزنى ۋە تاراڭ. سىز نورمالدا تاراپ ھەم ئېھرامدىن چىققاندا مۇشتاق قىلىڭ. ۋە ھەجگە ئېھرام باغلاڭ. ۋە ئۆمرىنى تەرك ئېتىڭ. ئەمدى ھەجنى تەرك ئەتكەندىن كېيىن، نە، مېنى، ھەجگە ئېھرام باغلىغان نېمە بولىدۇ؟ ھەجگە ئېھرام باغلىغاندىن كېيىن، ئەگەر بىر ئايالنىڭ ئۆزى ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، دەرھال ئۆمرە نېمىگە كېلىدۇ؟ مەككىگە كېلىپ، شۇ پېتىم تۇرۇپ بۇ ئايال شۇ 8-كۈنى ئاندىن چىقىدۇ. ئاڭغىچە، نېمە قىلمىغان بولسا، ئەنە، ئادەتتىن چىقمىغان بولسا، مانا ئېھرام باغلايدۇ. ئېھرام باغلاپ، 8-كۈننىڭ ئۆزىدە مۇشۇ تاۋاپتىن باشقا ھەممە نەرسە تولۇقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئەمدى ئۆمرىگە قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدىكى ئۆمرىنىڭ ئۆزى، ئۇ ئۆمرىنىڭ پەرزى قانچە؟ تۆت. تاۋاپ، سەي، ئېھرام، ئاندىن كېيىن بېشىنى يا قىسقارتىدۇ، يا چۈشۈرىدۇ. بۇ تۆتلا تاماملىنىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆمرىنىڭكى ئۆزى سىز ئۇ چاغدا قىلىپ قالسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ ئادەتتە كۆرگەن بولغىنى بۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھەجنىڭكى ئۆزىنى سىز ھازىر ئادەت كۆرۈپ قالسىڭىز، بەلكىم، 10-كۈنى يا 11، 12-كۈننىڭ ئۆزىدە قالغان پائالىيەت ھەممىنى قىلىپ تۇرۇپ، شۇ چاغدا پاكىز بولۇشىڭىز مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى تاۋاپ ئىپازەتنى قىلسىڭىز، شۇنىڭ بىلەن ھەجنىڭ تاۋاپى نېمە بولىدۇ؟ بىر بولىدۇ، تۈگەيدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق شۇ دېگەن گەپ. شۇ بىلەن مەن شۇنداقچۇ قىلدىم. ئەمدى شۇنداقچۇ قىلدىم. پەيغەمبەر دېگەندەك. ئەمدى ھەجنى تۈگىتىۋىدىم. ئەمدى بۇ ھەدىس مانا مۇنداق كەلدى، بەزىلەر، ھەر خىلقۇ بۇ ئوقۇدۇق ئەمدى. مەن ھەجنى تۈگىتىۋىدىم. ئەۋەتتى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇراھمان ئەبى بەكرى سىددىق دېگەن ئاكام بىلەن. تەنئىم دېگەن جايغا نېمە قىلدى؟ ئەۋەتتى. يەنى ھەرەمنىڭكى مۇشۇ غەرب تەرىپىگە كېلىدىغان، شىمال غەرب تەرىپىگە كېلىدىغان بىر قانچە كىلومېتىر. يەنى يىراقمۇ ئەمەس. شۇ ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى سىرتى، يەنى چېگرا. تەنئىم، ھازىر تەنئىم مەسچىتى بار، ئەنە. مېنى مۇشۇ يەرگە نېمە قىلدى؟ ئەۋەتتى. شۇنىڭ بىلەن مەن ئۆمرە قىلدىم دەيدۇ. ما ئۆزى ئۆمرە قىلدىم دېدى مانىڭدا. لېكىن باشقا رىۋايەت ئۆزىدە مانا سىزنى مانا مەككە ئابدۇراخمان دەپ كىچىدى، ما سەن سىڭلىڭنى ئاپىرىپ ئايەردە ئۆمرە قىلدۇرۇپ، مۇنداق قىل دېدى، ھاماقىل دەپ ئۆمرە قىلدىم دەيدۇ ئەمدى. مانا شۇ بانى سەل بۇ قىسقا. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازى ماكانۇ ئۆمرەتىكى. يەنى بۇ دېگىنى، يەنى يا قىلماقچى بولغىنىڭىز ئاشەگە بېرىپ، ياكى قىلىپ بولغاندىكى دېگەن گەپ. مانا ما ئۆمرىنىڭ ئۆزى سىزنىڭكى ئۆمرىڭىزنىڭكى ئورنىدا بولىدۇ. يەنى سىز ھەجنىڭكى ئالدىدا قىلماقچى بولغان بۇ نېمە بۇ؟ ئۆمرىنىڭكى ئۆزىچۇ، يەنى قازاسىچۇ مۇشۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دېدى ئائىشە، شۇنىڭ بىلەن تاۋاپ قىلدى، ئانداق بىر ئىشقا ئېھرام باغلىدى ئۇلار ئۆمرىگە. ئۆمرىگە ئېھرام باغلىغان كىشىلەر قانداق قىلدى؟ بەيتۇللانى تاۋاپ قىلدى. ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى شۇ تاۋاپچۇ قىلدى. يەنى ئۇنى قىلدى، تاۋاپ قىلدى. چۈنكى ئۆمرە شۇنىڭدىن ئىبارەت. ئاندىن كېيىن بۇلار نېمە بولدى؟ ھالال بولدى. يەنى ھەج تەمەتتۇ قىلدى دەيدۇ ئەمدى. ھەج تەمەتتۇچى قىلدى. ئاندىن كېيىن بۇلار نېمە قىلدى؟ ئاندىن كېيىن ھالال بولدى. سەككىزىنچى قايتىدىن ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن چىقتى. چىققاندىن كېيىن، مىناغا چىقتى، ئەرپاتقا باردى. ئۇنىڭدىكى ئەرپاتتىن كېيىن مۇزدەلىپىگە كەلدى، ئاندىن كېيىن مىناغا كەلدى. مىناغا كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن 10-كۈنى تاۋاپ ئىپازەت دەيدىغان ھەجنىڭكى ئىككى دانە رۇكنى بار. بىرسى ئەرپاتتا تۇرۇش، يەنە بىرسى تاۋاپ ئىپازەت دەۋاتقان 10-كۈندىن، مانا ئون نەچچە كۈنگىچە بولغان ئارىلىقتا قىلىدىغان ھەجنىڭكى نېمىسى بار، بىر تاۋاپى بار. بۇنى تاۋاپ ئىپازەت دەيمىز. بۇ رۇكۇن. ئىككى رۇكۇننىڭكى بىرسى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەج، ھەج بولمايدۇ. قالغانلىرى نېمە؟ قالغان پائالىيەت، بۇنى ۋاجىپ ياكى سۈننەت. ئاندىن كېيىن بۇلار ئەمدى تاۋاپ قىلدىلار، ئۇلار بىر تاۋاپنى قىلدى، شۇنىڭدىكى قايتىلار ئۇلار مىنادىن. مىنادىن قايتقاندىن كېيىن ئاندىن كېيىن بىر تاۋاپچۇ قىلدى. ئەمدى نېمىشقا؟ نېمىشقا بىر تاۋاپ قىلدى؟ چۈنكى ئۇلارنىڭكى ئۆزى، باشتا ئانىڭ ھېلىقى ئۆمرىنىڭكى تاۋاپنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇ ئۇنىڭغا ھېساب. ما تاۋاپ ئىپازەت، ئۇ بۇنىڭغا ھېساب. ئۇنداق بولغاندىكىن بىر دانە نېمە قىلىدۇ؟ تاۋاپچۇ قىلىدۇ. ئەمما بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن ئىختىلاپچۇ بار. بەزىلەر ئاشۇنداق بولسا، تاۋاپنى ئىككى قىلىدۇ. بىرسى كېلىشتىن بۇرۇن، يەنە بىرسى كېلىپ بولغاندىن كېيىن. يەنە بەزىلىرى ئەگەر بۇرۇن قىلىپ بولغان بولسا، ئاشۇ نېمىدە، ئۇنىڭدىكى تاۋاپ ئىپازەت قىلمىسا، شۇ كۇپايە قىلىدۇ دەيدىغان مۇشۇنداق كۆز قاراش شۇ بار. ئەمما ئانداق بىر كىشىكى جۇغلىدىلار، ئۇلار ھەج بىلەن ئۆمرىنى جۇغلىدى. شۇنى گەپ تاۋاپ قىلدى، ئۇلار بىر تاۋاپنىچۇ قىلىدۇ ئۇلار. ئەمدى بىر تاۋاپنىچۇ قىلىدۇ. چۈنكى ئېھرامدىن چىقمايدۇ. ئېھرامدىن چىقمىغاندىن كېيىن تاۋاپ، ھېلىقى ھەج قىران قىلغاندىن كېيىن، ھەج قىراندىن كېيىن تاۋاپ، ھەج قىراندىن كېيىن ئۇ ئادەم ئېھرامدىن چىقمىغاندىن كېيىن، ئۆمرىنى قىلىپ، ئۇندىن كېيىن ساقلاپ تۇرۇپ، سەككىزىنچى كۈنى ئۆزى چىقىپ، ئاندىن كېيىن قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنى قىلسا، ئاشۇ تاۋاپ، ھېلىقى ئۆمرىنىڭ تاۋاپىنى قىلسا، تاۋاپ ئىپازات ھېساب بولىدۇ. ئۇنداقچۇ قىلمىسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. يەنى مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ ھەممىسى ھەججەتۇل ۋىدادا بولغان مەسىلە. ھەججەتۇل ۋىدادا بولغان مەسىلە بولغاندىكىن ئىمام بۇخارىي، مانا مۇشۇ ھەججەتۇل ۋىداغا ئالاقىدار ئاشۇنداق گەپ بولغان بولسا، ئۆزىنىڭكى رىۋايەت قىلىش شەرتىگە چۈشكەن بولسا، شۇ ھەدىسنى نېمە قىلىدۇ؟ رىۋايەتچى قىلىدۇ ئەمدى. بۇ يەرگە كەلتۈرىدۇ. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. قاچانكى تاۋاپ قىلسا ئۇ ئادەم بەيتۇللانى، پەس جەزمەن ئۇ ئادەم ھالال بولدى، دەپتۇ. يەنى ساپا بىلەن مەرۋەنىڭكى ئارىلىقىدا سەي قىلمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەي قىلىشتىكى ئالدىدا بۇ ئادەم ئاش تاۋاپلىق قىلغاندىن كېيىن ئۇ ئېھرامدىن چىقىدۇ دېگەن كۆز قاراشكەن. ئىمام نېمىنىڭكى؟ ئىبن ئابباسنىڭ. دېدىم مەن، مىن ئەينە ھازا، مىن ئەينە قالە ھازا ئىبن ئابباس. دېدىم مەن دەيدۇ بۇ ئەتا. قەيەردىن دېدى بۇنى ئىبن ئابباس؟ بۇ ئىبن ئابباس بۇ گەپنى نەدىن دەپ باتىدۇ بۇ؟ ئېھرامدىن چىقتى دېگەن گەپ نېمە؟ ساپا بىلەن مەرۋىدىن سەي قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن چىقىدىغان گەپ. بۇ يەردە ساپانى قىلىپ قويۇپ، مەرۋىنىڭ ئارىلىقىنى قىلىپ قويۇپ، تاۋاپ قىلىپ بولغاندىن كېيىن بۇ يەردە ئېھرام چىقىدىغان نەدىن گەپ بۇ؟ دېدىم. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئىبن ئابباس، ياكى باشقا بىر ئادەم، ياكى ئىبن جۈرەيج، مەن دېدىم دەيدۇ ئاتاغا. دېدى ئاتا، بۇ ئىبن ئابباس ما گەپنى دېيىشى ئاللا تائالانىڭكى ثم محلها إلى البيت العتيق دېگەن سۆزنى چىقاردى. ئاندىن كېيىن ئۇنىڭكى ئورنى، يەنى قۇربانلىق قىلغان شۇ ھايۋاننىڭ ئورنى بەيتۇل ئەتىقنىڭكى ئورنى شۇدۇر دېدى. يەنى ئۇنىڭكى ھالال بولىدىغان نېمىسى بەيتۇل ئەتىق دېگەندىن كېيىن بەيتۇللا بىر تاۋاپ قالدىكى، شۇنىڭ بىلەن ئىش تۈگىدى، بېرىپ بولدى دېگەن گەپ بولدى. بۇ يەردىن ئالدىكى بۇ يەردە تاۋاپتىن نېمە قىلدى دەيمىز، ئۇ چاغنىڭ نېمىدىن؟ مانا ئېھرامدىن چىقتى دەيمىز. مۇشۇ ئايەت شۇنداق دېدى، دېدى. دېگەندىن كېيىن، ۋىنا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇيرۇقىدىن ئۆزىنىڭ ئەسھابلىرىنى شۇ ھالال بولغاي ئۇلار ھەججەتۇل ۋىدادا. ھەججەتۇل ۋىدادا ئەنە كەبىنى ئاشۇ تاۋاپ قىلىپ بولغاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىڭلار، ئەمدى ھالال بولۇڭلار، ئېھرامدىن چىقىڭلار دېگەن. بۇ ئىككى سۆزنىڭكى جەھىتىدىن شۇ ئىبن ئابباس تاۋاپ قىلىپ بولغاندىن كېيىن ئېھرامدىن چىقىدۇ دەپ مۇشۇنداق دېگەن دەيدۇ. دېدىم مەن، گەپ شۇنىڭ ئەمەستۇر، مانا بۇ ئىش مەن مۇھەررەمدىن كېيىن بولغان. يەنى مۇھەررەمدىكى، يەنى ئەرپاتقا چىقىلغاندىن كېيىن. ئەرپاتتىن چىقىلغاندىن كېيىن بولغان بىر ئىش ئۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ھېلىقى ئەتا، بىرتى ئىبن ئابباس كۆردى بۇنى، بۇنىڭدىن كېيىن ۋە بۇنىڭكى ئالدىدىمۇ مۇشۇ پىكىرچە تۇردى. بۇ ئىبن ئابباسنىڭ شەخسىي نېمىسى ئۇ؟ پىكرى ئىدى دەيدۇ. ئەمما ئىبن ئابباس مۇشۇنداق بولغان بىلەنمۇ بىز نېمە قىلىمىز؟ مانا ئومۇمىي جۇمھۇر ئۆلىمالىرىنىڭكى كۆز قارىشىچە، مەيلى تاۋاپ نېمە بولسۇن، ھەج بولسۇن، مەيلى، ئۆمرە بولسۇن، زادى ئاش مەرۋە بىلەن ساپانىڭكى ئارىلىقىنى سەي قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن چىقىدۇ ئېھرامدىن. ئەگەر ئۇنىڭدىن بۇرۇن چىقىپ كەتسىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپنى تەرك ئەتكەن بولىدۇ، بىر دانە قۇربانلىق قىلىش ۋاجىپ بولىدۇ. ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، ئۈچىنچى ھەدىس. دېدى ئەبۇ مۇسا، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كەلدىم، بەتھادىكى ۋاقىتتا. مانا پەيغەمبەر نەدە ئىكەن؟ بەتھا، يەنى مۇھەسسەب دەيدۇ. يەنى خەيب، بەنى كىنانە دېگەن ئاشۇ يەردىچۇ شۇكەن. مانا ھازىرمۇ بار، ئەبتەھ دەيدۇ. مەككىنىڭكى مۇشۇ شەرق تەرىپىدە مىناغا كېلىدىغان يەرنىڭ ئۆزىدە ھازىر شەھەر بولۇپ كەتتى ئەمدى ئۇ. مانا مۇشۇ يەردىكى پەيغەمبەر ئاشۇ يەرگە كېپتىمەن، كەلدىمەن دەي. نەدىن؟ يەمەندىن. ئاشۇ يەردىچۇ كەلدىم. شۇ ئۇنى دېدى پەيغەمبەر، ھەج قىلدىڭمۇ؟ يەنى ھەجگە ئېھرام باغلىدىڭمۇ؟ دەپتۇ. دېگەن دېدىم مەن، ھە، دېگەندىكىن دېدى پەيغەمبەر، قانداق ئېھرام باغلىدى؟ دېگەندىكىن دېدىم مەن، لەببەيكە بىئىھلالىن كەئىھلالى رەسۇلۇللا. مەن، مانا دېدىم مەن، لەببەيكە بىئىھلالىن كەئىھلالى رەسۇلۇللا دەپ مۇشۇنداق ئېھرام باغلىدىم. مەن ئەمدى لەببەيك، يەنى ئاللا تائالا سېنىڭ ئالدىڭغا خوش كەلدىم. سېنىڭ ئالدىڭدا ھازىر مەن ئاش چاقىرىق ئاساسەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، مەن ئاش چاقىرىق ئاساسەن مەن ئۆزلىرىگە شۇ كەلدىم ھازىر مانا. مانا بۇ يەردە ئېھرام باغلاشتا، مانا نېمە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئېھرامى بىلەن ئوخشاش بولدى. شۇنىڭ بىلەن شۇ قىلدىم دېگەن گەپ. دېگەندىكى مۇشۇنداق قىلدىم دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنداق بولسا بەيتۇللانى تاۋاپ قىل ۋە سافا مەرۋىنى بىر تاۋاپ قىل. يەنى بۇ يەردە سەئيى قىل دېگەن گەپ، ئەسلى سەئيىنىڭكى ئۆزىدە تاۋاپنىڭكى مۇنداق، يېقىن بولغاندىكى بىر ئەتىپ قىلىپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. بەزىلەر شۇ سەئيىنىڭ ئۆزى تاۋاپمۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىل، ئاندىن كېيىن ھالال بول دېدى مانا بۇ ھەدىستە. سەئيى قىلىپ بولغاندىن كېيىن ھالال بول دېدى. ھالال بول دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆمرىنىڭ ئۆزى شۇكەن. ئۇنداق بولمىشتاقچۇ قىل دېدى. دېگەندىن كېيىن ماقۇل دەپ مەن بەيتۇللانى ۋە سافا مەرۋىنىڭكى ئۆزىنى تاۋاپ قىلدىم ۋە كەلدىم مەن قەيس قەبىلىسى بولغان بىر ئايالنىڭ قېشىغا كەلدىم. شۇنىڭ بىلەن بېقىپ قويدى بۇ ئايال، مېنىڭ بېشىمنى بېقىپ قويدى. پەلەتە، پەلا يەپلى، دەيدۇ، راما يەرمىدەك. پەلات، يەنى بىر ئادەمنىڭكى بېشى پىشت-پىشتاق بولۇپ كەتسە، ئۇنى ئېرىقداش ئۈچۈن مانا ئاشۇ ئىشنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ پەلا دەيدۇ. پەل. يەنى بىز نېمە دەيمىز؟ ئۇيغۇر تىلىدا پىشتنى بېقىپ قويۇپتۇ، بېشىنى بېقىپ قويۇپتۇ دەيمىز. مۇشۇنداقچۇ بولۇپ قالغان، بولغان دەيدۇ. ئەمدى بۇ گەپنى دېيىشتە، چۈنكى ئاشۇ ئايالنىڭ ئۆزى ئاشۇ قىلىقنى قىلغاندىن كېيىن مەن بۇ ئىشنى ئۇنتۇپ قالمىدىم دېگەن گەپ. ئەمدى قەيس قەبىلىسى بولغان بىر ئايال دېدى. يا ئۆزىنىڭكى ئاچا سىڭلىسى، يا ئاپىسى، يا ئىسمىنى دېمىدى. يا ئاياللار بىلىپ كەلگەن بولسا، بەلكىم، شۇ قىلىپ قويغان بولۇشىچۇ مۇمكىن. يەنى نامەھرەم بولغان ئايال ئەمەس بۇ. نافىدىن تۆتىنچى ھەدىس. نافىدىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى. ئىبن ئۆمەر شۇ نافىغا شۇنداق دەپكى، جەزمەن ھەپسە رەزىياللاھۇ تائالا ئەنھاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ھەپسە خەۋەر بەردى. بۇ ھەپسە شۇ ئىبن ئۆمەرگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان ئىدى، ئۆزىنىڭكى ئاياللىرىنى شۇ ھالال بولغاي، ھەججەتۇل ۋىدا، يىلنىڭكى ئۆزىدە ھالال بولغاي. يەنى ئېھرامدىن چىققاي. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېلىقى ھىجرە نېمىنىڭكى، زىلھىججە ئاينىڭكى 5-كۈنى بارغاندىن كېيىن، يېتىپ بارغاندىن كېيىن 5-كۈننىڭ ئۆزىدە بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ھېلىقى ئۆمرىنىڭ ئۆزى شۇ تۈگەيدىغان گەپ. ئۇنىڭدىكى يەنە 3 كۈن تۇرغان گەپ. 3 كۈن تۇرغاندىكى 8-كۈن چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ۋاقىت ئۇزىراپ كەتتى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىدىكى ئاياللىرىنىڭ ئۆزىنى ما يەردە ئۆمرە بولسۇن، ئېھرام باغلىغان نەرسىنىڭ ئۆزى ئۆمرىدىن ئاندىكى ئېھرام چىقىپ، ئاندىن راھەت تۇرۇپ، 8-كۈننىڭكى ئۆزىدە مۇنداق نېمە قىلسۇن، ئېھرام باغلىسۇن دېگەن گەپ. ئاندىكى ھەجگە چىقسۇن دېگەن گەپ. مۇشۇنداقچۇ بۇيرۇغانتى. ئىشتە ماقۇل دەپ مۇشۇنداقچۇ قىلغاندىكىن، ئاندىكىن ھەپسە سوراپتۇ. ھەپسە دېدى. ما يەمنەئۇكە. نېمە توسىدۇ سېنى؟ ھازىر بىزگە ئوخشاش ئېھرامدىن چىقىپ ھالال بولۇشۇڭدىن نېمە توسىدۇ دەپتۇ. سەن نېمە چىقمايسەن؟ دېگەندىكىن، شۇ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەببەتتۇ رەسى. مەن بېشىمنىڭكى، مېنىڭكى بېشىمنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ مەن ئاشۇ ھېلىقى چاچنىڭ ئۆزىنى، ھېلىقى جىگدىنىڭكى يېلىمى بارغۇ، بىزنىڭكى ۋەتەندە ئاياللار ئەنە ئاشتاق كىچىك ۋاقىتتا ئاشتاق قىلدى. يېلىمنى چېپىپ، ئاندىن قاتتىق قىلىپ، ھېچقانداق چېچىلىپ مۇنداق قىلمايدىغان، چۈنكى چاچ ئۇزۇن بولغاندىن كېيىن مۇنداق سىقىپ تۇرمىسا، ئۇ ئۆزى بىر چېچىلىپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ لەپ دېگەن گەپ، كىگىز قىلدىم دېگەن گەپ. يەنى مېنىڭ كېشىمنىڭ ئۆزىنى مەن نېمە قىلىۋاتقانتىم؟ ئېھرام باغلاپ قىلىشنىڭ ئالدىدا رەسمىي يۇيۇنۇپ، ئۇنىڭدىن كېيىن بېشىمنىڭ ئۆزىنى ئاشتاق بىر نەرسە سۈرۈپ، بېشىمنى قېتىتىۋاتقان دەيدۇ. چاچنى. چاچنى قېتىتىۋاتتىم. ۋە مەن ئۆلتۈرۈلگەن، قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى ئۆزى تەقلىد قىلىپ، يەنى ئۇنىڭغا ئالامەت قىلىپ، ئاشۇ يەردىن ئەكىرىپ، مۇشۇنداق ئادەم. مەن بىلەن بىللە نېمە بار؟ قۇربانلىق قىلغان ھايۋانچۇ بار. مەن ھالال بولمايمەن، ھەتتاكى مەن مېنىڭكى قۇربانلىقىمنىڭ ئۆزىنى 10-كۈننىڭكى ئۆزىدە بوغۇزسام، ئاندىن ھالال بولىمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشتاقچۇ دېگەنتى. يەنى بۇ ئىشنىڭ ئۆزىمۇ، يەنى ھەججەتۇل ۋىدادىچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بەشىنچى ھەدىس. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئايال، خەسئەم قەبىلىسىدىن بولغان بىر ئايال پەتىۋا سورىدى. بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ پەتىۋا سورىدى. ھەججەتۇل ۋىدادا پەتىۋا سورىغانتى دەيدۇ. ۋاھالبۇكى، پەزل ئىبن ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئارقىسىغا شۇ مىنگۈچى ئىدى. ئارقىدا ئىكەن پەزل ئابباس. ئەمدى ما ھەدىس مۇشۇنچىلىك ئىكەن، بۇ قالغان ھەدىس كەڭرىرەك. شۇڭا دېدى ئۇ ئايال. ئەمدى بۇ يەردە قالغان ھەدىستە ئەنە بۇ يەردە پەزل ئابباس ئۇ ئايالغا قارىدى، بۇ ئايال بۇنىڭغا قارىدى، ئىككىسى ياش بولغاندىكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنىڭكى بېشىنى مايسا قارىتىپ قويدى. دېگەن ئاشتاق نېمە بار ھەدىس بار. شۇڭا دېدى ئۇ ئايال، يا رەسۇلۇللا، جەزمەن ئاللانىڭكى ئۆزىنىڭكى بەندىلىرىگە پەرز قىلغان ھەجنىڭ ئۆزى تاپتى، مېنىڭ ئاتامنى شەيخ كەبىر تاپتى. يەنى ھەجدىكى پەرز بولۇشتىن ئىبارەت بولغان بۇ، شۇڭا بەزى ئۆلىمالار ھەجدىكى پەرز بولۇشنىڭ ئۆزىنى 10-يىل بولغان دېيىشكە سەۋەب شۇ. 10-يىلى ياكى 9-يىل بولغان، ئۇنىڭ ئالدىچە بولمىغان. مانا مۇشۇ پەرز بولۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى مېنىڭ ئاتام تازا ياشىنىپ، قېرىپ، شۇ ماڭالماي قالغان ۋاقتى ئۆزى تېپىپ قالدى. تېپىپ قالغاندىن كېيىن مانا قادىر بولالمايدۇ، شۇكى تۇغاي بۇ ئاتام نېمىدە ئۇلاقتا. ئۇلاق مىنىپ ئالدىرسا ئۇ تۇرالمايدۇ. ئۇلاقنىڭ ئۈستىدە تۇرالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەرز بولۇپ بولدى. ئەمما بۇ ئاتامنىڭ ئۆزى مۇنداق بىر ئۇلاق مىنىپ، مۇنداق بىر ھەرىكەت قىلىپ كېلىشتە بۇ ئاجىز. ئاجىز بولغاندىن كېيىن ئايا، مانا قازاسىنى قىلامدۇ؟ ئايا دۇرۇس بولامدۇ؟ شۇكى مەن ئۇنىڭدىن ھەجنى قازاسىنى قىلاي. ئۇنىڭدىن ھەج قىلاي. ئۇ ئاتامدىن مەن ھەج قىلسام، بۇ نېمە بولامدۇ؟ مانا يەقزى. يەنى ئادا تاپامدۇ؟ ئاتامدىن شۇ ھەج بەدەل قىلىپ، ئاتامنىڭ ئورنىغا ھەج قىلىپ، مۇشتاق قىلسام بولامدۇ؟ ھەج تاپامدۇ؟ ئادا تاپامدۇ؟ يەقزى دېگەن. دەپ شۇنداق دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ھە، نېمە تاپىدۇ؟ ئادا تاپىدۇ. دەپ شۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىر ئادەمنىڭكى ئاتا-ئانىسى، تۇغقانلىرى، مەن مۇشۇنداق قېرى، ئۇ ھەج بېرىش نېمە ئىكەن، ھەجگە بېرىشكە نېمە يوق، كۈچ يەتمەيدۇ. ياكى يولى ئېتىك. ئۇ ئادەمنىڭ باشقا ئىمكانلىرى بار. مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى بارالماي، بالىلىرى بارىدىكەن، مۇنداق بولسا يا ئاغرىقكەن، يا نېمە بولغان بولسا، ئۇ چاغدا بالىلىرىنىڭ ئۆزى ھەج بەدەل قىلسا نېمە ئىكەن؟ مانا ھەججەتۇل ئىسلام دېگەن پەرز ھەجدىن ئۇ ئادەمنىڭ ھەجى ساقىت بولىدىكەن دەيدۇ. شۇ ھەججەتۇل ۋىدانىڭكى بەدەلنىڭ ئۆزى مانا مۇشۇ ھەدىستىن چىققان گەپ، يەنە باشقا ھەدىسلاردىن. يەنە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، ئالتىنچى ھەدىس. دېدى ئىبن ئۆمەر، مېنى ئالدىن قىلىپ كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى مەككىنى پەتھى قىلغان ئىدى. ۋاھالۇكى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مىندۈرگۈچى ئىدى ئۇسامە رازىياللاھۇ تائالا ئەنھۇنى، مانا مىندۈرگۈچى ئىدى نېمىگە؟ قەسۋا دېگەن تۆگىسىگە مىندۈرۈپچۇ كەلدى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بىلال، ئوسمان ئىبن تەلھە ئىككىسى بىللە باركەن. ھەتتاكى مېنى ياتقۇزدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگىسىنى بەيتۇللانىڭ قېشىدا ياتقۇزدى. ئەمدى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بەيتۇللانىڭ ئەتراپىدا تام توسۇپ نېمە قىلغان نېمە يوق. ھەممىسى ئەتراپى ئوچۇق. تاۋاپ قىلسىمۇ شۇ نېمە بىلەنلا تاۋاپ قىلىدىغان ئىش بار ئەرەبلەرنىڭ ئادىتىدە ھېلىقى. تۆگىنى مىنىپلا تاۋاپ قىلىدىغان ئىشمۇ شۇ بارتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇ ئوسمان رازىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقتىدا ئاندىن ئەتراپنى تام قىلىپ، ئۇندىن كېيىن بۇنىڭكى سىرتىغا بىر نەرسە كىرسە بولمايدۇ، رەسمىي مەسچىت شەكلىدە مۇنداق شۇ شەكىللەنگەن. ئۇندىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا شۇ شۇنداق بولغان. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوسمانغا، بىزگە ئاچقۇچنى كەلتۈر، يەنى كەبىنىڭ دەرۋازا ئاچقۇچىنى كەلتۈر دەپتۇ. بۇ يەردىكى ئەمدى بۇ ھېلىقى، ئوسمان ئىبن تەلھە دېگەن ئادەم، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جەمەتىگە كېلىدۇ. بۇلارنىڭكى ئۆزى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار قۇرەيش قەبىلىسىنىڭ ئىچىدىكى ئاشۇ ھەر بىر قەبىلىنىڭ ئۆزى، ھەرەمنىڭكى خىزمىتى قىلىشقا مەسئۇل بولغان بىر گۇرۇپپا باركەن. شۇنىڭ قاتارىدا بۇ يەردىكى بۇ ئوسمان ئىبن تەلھە دېگەن ئادەم، بۇنىڭكى جەمەتى كەبىنىڭ ئاچقۇچىنى تۇتۇپ، مانا ئاچىدىغان، تاقايدىغان مۇشۇ ئىشقا مەسئۇلكەن. شۇنىڭدەك، مانا ھەجگە كەلگەن ئادەملەرنىڭكى ئاشۇ زەمزەم سۈيىنى تارتىپ ئەچىقىپ سۇغۇرىدىغان ئۇنىڭ باشقا ئادەم مەسئۇل. ئۇنىڭدىن باشقا، يوپۇقنى، مانا ھەر يىلى مۇشۇنداق ھېلىقى نېمە قىلىدىغان، ئۇنى تېگىشتۈرىدىغانغا ئۇنىڭ باشقا بىر قۇرەيش قەبىلىسىدىن بولغان يەنە بىرسى مەسئۇل. ھازىرغىچە شۇ. ھازىر مۇشۇنداق چوق قالدى. شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدى بۇ ئوسمان. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەبىنىڭ ئاچقۇچىنى ئېلىپ كەلدى. ئېلىپ كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەرۋازا ئاچتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى، ئۇسامە، بىلال، ئوسمان ۋە تۆتەيلەن كىرىپتۇ. ئاندىن كېيىن تاقىدىلار ئۇلار، ئۇلارغا دەرۋازىنى. يەنى كەبىنىڭ دەرۋازىسىنى تاقىۋېتىپتۇ، ئۆزى كىرىپ بولغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن تۇردى دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈندۈزى سەل ئۇزۇن تۇرۇپتۇ ئەمدى. ئاندىن كېيىن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئالدىردى ئادەملەر كىرىشكە. ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ بولغان ئادەم، ھە، بىز كىرىمىز دەپ نېمە قىلدى. بۇ ھەدىستىكى ئۆزى ھەججەتۇل ۋىدادا ئەمەس، مانا مەككىنى فەتھى قىلغان يىلنىڭكى ئۆزىدە بولغان ۋەقە. بۇ ھەدىسنى ئىمام بۇخارى بۇ يەرگە ئەكىرىشى نېمە ئۈچۈن ئەكىرىپ قويدى دېسە، بۇ يەردە ئالاقىسى يوق ئەسلىدە بۇ نېمە بىلەن. لېكىن بۇ ئىشنىڭكى ئۆزىمۇ شۇ مەككىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىنى فەتھى قىلغان ۋاقتىدا قانداق قىلغان بولسا، بۇ ئىشنىڭ ئۆزىمۇ شۇ ھەجگە ئالاقىدار ئىش بولغان بولغاندىكىن، شۇ ئېتىباردىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر بىر ئادەم ئاشۇنداق ھەجگە كېلىپ ئاشۇنداق قىلىپ قالسا، دەرۋازىنىڭ ئىشىكى ئېچىلىپ قېلىپ قالسا، ئىشىككە كىرىپ ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلسا شۇ بولىدۇ دېگەن بىر خىل ئىشارەتنى مانا ئىمام بۇخارى مۇشۇ ئىشارىنى كۆرسىتىپ بەلكىم ئەكىرگەن بولۇشى مۇمكىن. بولمىسا بۇ ھەدىس بىلەن بابنىڭكى ھەججەتۇل ۋىدا دېگەن، ۋىدانىڭ گېپى يوق بۇ يەردە. ھەججەت ۋىدا. بۇ مەككىنى فەتھى قىلغان يىلنىڭ ئۆزىدىكى. شۇنىڭ بىلەن سەپەكەت قىلدىم مەن، دەيدۇ ئىبن ئابباس، مەن، يەنى ئىبن ئۆمەر، ئۇلاردىن مەن ئالدىغا ئۆتۈۋەتتىمەن دەيدۇ كىرىشتە. شۇنىڭ بىلەن بىلال رازىياللاھۇ تائالا ئەنھۇنى دەرۋازىنىڭ ئارقىسىدا ئۆرە تۇرغانلىقىنى شۇ تاپتىم. دېدىم مەن بىلالغا، قەيەردە ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، بىلال دېدىكى، ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىككى دانە تۈۋرۈككە ئالدىدىكى ئىككى تۈۋرۈكنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلدى؟ شۇ يەردە شۇ ئوقۇدى نامازنى دېدىم. ۋە بولغان ئىدى بەيتۇللا تۆت دانە، ئالتە دانە تۈۋرۈكنىڭ ئۈستىگىچۇ ئىدىكىن سەترەين، ئىككى تەرەپ، ئىككى قۇر، ما تەرەپ ئۈچ، ما تەرەپ ئۈچ، ئىككى قۇر، ئالتە دانە تۈۋرۈكنىڭ ئۈستىدىچۇ ئىدى. مانا ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى تۈۋرۈكنىڭكى ئوتتۇرىسىدا، مانا سەتر مۇقەددەمدىن. يەنى ئالدىدىكى قاتاردىكى ئاشۇ ئىككى تۈۋرۈكنىڭ ئارىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ناماز ئوقۇدى دەيدۇ. ۋە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەبىنىڭكى دەرۋازىسىنى ئۆزىنىڭ دۈمبىسىنىڭ ئارقىسىغا قىپتۇ. يەنى شۇنداقلا دەرۋازىغا كىرىپلا، ما غەرب تەرەپكە قاراپ، ھازىر مۇنداق قىلسا غەرب تەرەپكە قارايمىزغۇ. ئۇ قارىغاندىن كېيىن، دەرۋازىنىڭ ئۆزى بىزنىڭ ئارقىمىزغا كېلىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ غەرب تەرەپكە تامغا قاراپ ئوقۇپتۇ. ۋە ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۈزى بىلەنكى ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساڭا. ساڭا ئالدىنى قىلغان ئاش تەرەپ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىبلە تەرەپكە، غەرب تەرەپكە. مۇشتاقچە ئوقۇدى. يەنى ئۇ بىر زامان سەن كىرسە بەيتۇللاغا. سەن بەيتۇللاغا كىرگەن ۋاقىتتا يۈزۈڭ نەگە بولىدۇ؟ قىبلە ئاشۇ، يەنى غەرب تەرەپ تام بولىدۇ، شۇدا شۇغا قاراپ ناماز ئوقۇدى. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تامنىڭكى ئارىلىقىدا ئىدى. مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ ئوقۇدى دەيدۇ. دېدى شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر. ۋە ئۇنتۇلۇپ قالدىم مەن شۇكى سورىغايمەن ياكى ئاۋۇ ناپى. ئۇنتۇلۇپ قالدىم مەن شۇكى سورىغان ئىبنى ئۆمەردىن قانچە رەكەت ناماز ئوقۇدى؟ ما ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ گېپى ئىكەن. ئۇنتۇلۇپ قاپتىمەن شۇكى بىلالدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانچە رەكەت ناماز ئوقۇدى دېگەن ئۇنتۇلۇپ قاپتىمەن دەيدۇ ما ھەدىستە. ئەمدى ۋە بىر ماكاندىكى ئوقۇدى، ئۇ ماكاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان جايدا باردۇر. نېمە بار؟ قىپقىزىل مەرمەر تاش بارتتى دەيدۇ ئەمدى. مەرمەرەتۇن دېگەن، مانا ھازىرقى نېمە، ئاپئاق پارقىراپ ۋال ۋال قىلىپ تۇرىدىغان ناھايىتى ئېسىل تاشنىڭ بىرسى نېمە؟ مەرمەر تاش دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كەبىنىڭكى ئاشۇ ناماز ئوقۇغان جاينىڭ ئۆزى تەكتى قىپقىزىل مەرمەر تاش ئىكەن. بۇ مەرمەر تاش بولۇپ، بۇ ھېلىقى كەبىنىڭكى ئىچىدىكى مۇشۇ، بۇنى ئاندىن كېيىن، ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆزى بىر قانچە ئاي ئەيدە خەلىپە بولغاندىن كېيىن، ئاش كەبىنىڭكى ئۆزىنىڭ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش ئۈمىد قىلغان، ئاش بۇرۇنقى نېمىگە ئەسلىگە ئەكېلىمەن دەپ، ئۇنى چوكۇپ، ھىجر ئىسمائىلنى تۆپىگە ئەچىقىپ، ئاشتاق چوققان. ئۇنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير ئۆلتۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى دېگەن، بۇلار، ئاندىن كېيىن بۇنى يەنە ئۆز ئەسلىگە ئەكېلىمىز دەپ، ھازىر بىز كۆرۈۋاتقان بۇنى ئەكەلگەن. ئۇنىڭدىن كېيىن قىلىمىز دەپ، ئاندىن بۇنىڭدىكى ئۆلىمالىرىمىز، بۇنىڭدىن كېيىن ھەر قانداق بىر خەلىپىنىڭكى يا بىر ئادەمنىڭ كېلىشىنىڭ ئۆزى كەبىنىڭكى ما شەكلىنى ئۆزگەرتىشكە بولمايدۇ دەپ پەتىۋا قىلىپ، شۇڭا ئۇنچىغان ئورۇن بولۇپ قالدى. ھەر بىر خەلىپە كەلسە، بىر تۇرۇپ، بۇرۇنقىنى چۈشۈرۈپ، مانى قىلىمەن دېسە، بۇزۇپ، چېكىپ، مۇشتاق قىلدى دەپ، ئۇنىڭكى ئۇنى توختىتىۋاتقان. ئۇ ئىش شۇ پېتىم قېلىپ قالغان، مانا كۈنىمىزگىچىلىك، مانا ئاشۇ ھېلىقى قۇرەيش دەۋرىنىڭ ئۆزىدە قانداق بولغان بولسا، كەبىنىڭكى ھازىرقى چېلىش شەكلى ئاشتاقچۇ بولغان. شۇ ھازىرمۇ مانا ھىجر ئىسمائىل دەپ مۇنداق ئاشۇ بار. شۇ ۋاقىت ئۆزىدە. ئەمما ئابدۇللا ئىبن زۇبەير بۇ ھىجر ئىسمائىلنىڭكى تېشىنىڭ ئۆزى تۆپىگە ئەچىقىپ، تۆت چاسا مۇشتاق قىپتىكەن. ئۇنى ئاندىن كېيىن بۇ ھەججاجنىڭ ئۆزى يېنىپ قايتىدىن چۆكۈپ بۇنى، بۇنداقمۇ قىلامدىغان دەپ ئاپىرىپ، ئاشۇ بۇرۇنقى ئىشقا ئەكىپ قويۇپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن كەبىنىڭكى ئىچىدىكى ئاشۇ قىزىل تاشنىڭ ئۆزىنى، مەرمەر تاشنىڭ ئۆزىنى ئاق تاشقا ئايلاندۇرۇپتىكەن. ھازىر ئەمدى باشقا تاش، ئاق تاش ھازىر. شۇ چاغنىڭ ئۆزىدە قىزىل تاش شۇ بوپتىكەن. يەتتىنچى ھەدىس. دېدى دەيدۇ زۆھرى، ھەدىس بايان قىلىپ ماڭا، ئۇرۋەت ئىبن زۇبەير، ئەبۇ سەلەمەت ئىبن ئابدۇراھمان، شۇنداق دەپكى جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ئائىشە خەۋەر بەردى، بۇ ئائىشە بۇ ئىككىسىگە. شۇنداق دەپكى جەزمەن ھۇيەينىڭكى قىزى سەپىيە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان، مانا سەپىيە ھېس كۆرۈپ قالدى بۇ ئايال ھەججەتۇل ۋىدادا. ھېس كۆرۈپ كەپتۇ. ئەمدى بۇ ھەج تۈگىگەن ۋاقتىدا ماڭىمىز دەپ تۇرغان ۋاقتىدا، ئادەت كۆرۈپ كەپتۇ. كۆرۈپ قالغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «ئەھابىسەتۇنا ھى؟» ئايا بىزنى ئەمدى توختىتىپ قويامدىكى بۇ؟ دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەت كۆرۈپ قالدى دېگەندىكىن تاۋاپ ئىپازەتنى قىلماي مۇشتاق قىلىپ قالغان ئوخشىمامدۇ دەپ شۇ چۈشىنىپ كەپتۇ. چۈشىنىپ قالغاندىن كېيىن ئائىشەم دېدى، جەزمەن بۇ سەپىيە جەزمەن تاۋاپ ئىپازەتنى قىلىپ بولغان، يا رەسۇلۇللا. يەنى ئىپازەت قىلىپ بولغان ۋە بەيتۇللانىمۇ تاۋاپ قىلىپ بولغان. يەنى ھەجنىڭكى ئىچىدىكى 10-كۈنى قىلىدىغان، 14-كۈنىگىچىلىك قىلىدىغان ئاش تاۋاپ ئىپازەت رۇكنى بار. بۇنى قىلىپ بولغان دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئانداق بولسا پەلتەنپىر، ئۇنداق بولسا بىز بىلەن چىقسۇن. ماڭىمىز دەپ مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن شۇڭا ھەجنىڭكى رۇكنى ئەرپات بىلەن تاۋاپ ئىپازەت. ئۇنىڭ باشقىسى نېمە؟ ۋاجىپ. مانا بۇ يەردە نېمە دەيمىز ئەمدى؟ تاۋاپ ۋىدا دەيدىغان تاۋاپ بار. بۇ تاۋاپنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. ئەگەر شۇ ئايالنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتا ئۆزىدە قالغان ھەمراھلىرى كېتىدىغان بولۇپ قالغان بولسا، يا كېتىدىغان بەلەتنى رەسمىي شۇنىڭغا ۋاقتى بولغان بولسا، ئۇ چاغدا ئادەت كۆرۈپ كەپتۇ. ئادەت كۆرۈپ قالغان بولسا، ئۇ ئايالنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۇ ئايالنىڭ ئۆزى ئۇ تاۋاپنى قىلمايلا، شۇ ۋاقتىدا ھەم بىللە كەلگەن ھەمراھلىرى، تۇغقانلىرى يا ئەر ۋە ئاكىلىرى بىلەن بىللە شۇ ماڭىدۇ. چۈنكى تاۋاپ نېمە؟ تاۋاپ ۋىدا دېگەن ئۇ پەرزچۇ ئەمەس. ئۇ نېمە؟ ۋاجىپ. يەنە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، سەككىزىنچى ھەدىس. دېدى ئىبن ئۆمەر، بىر تۇق بىز مانا سۆزلىشىش، گېپىنى قىلىشتۇق، ھەججەتۇل ۋىدانىڭ گېپىنىچۇ قىلىشتۇق. ھەججەتۇل ۋىدا، ھەججەتۇل ۋىدا پەيغەمبەر مۇشۇنداق دەيدۇ، نېمە دېگەن گەپتۇ بۇ؟ كىم بىلەن خوشلىغان ھەجتۇ بۇ؟ كىم خوشلىشىدىغاندۇ دەپ مۇشۇ گەپنىچۇ دېيىشتۇق پەيغەمبەر ھايات ۋاقتىمىزدا. ۋاھالۇكى پەيغەمبەر بىزنىڭكى نېمىسى ئىدى؟ ئارىمىز ئىدى. ئارىمىزدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ھەججەتۇل ۋىدادا مۇنداق قىلغانتۇق، ئانداق قىلىپ 3 ئاي ئەتراپىدا گەپ ئەمدى. مۇشۇچۇ دېيىشتۇق. ۋە بىلمەيتتۇق بىز. نېمە ھەججەتۇل ۋىدا؟ ھەججەتۇل ۋىدا دېگەن بىلمەيتتۇق دەيدۇ. ئەمما پەيغەمبەر مۇشۇنداق دەپتىكەن، ھەججەتۇل ۋىدا دېگەن بۇ نېمە دېگەن گەپتۇ بۇ دەپ. شۇنىڭ بىلەن بىر كۈنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەججەتۇل ۋىدادا بولغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاللاغا ھەمد ئېيتتى ۋە ئاللاغا سانا ئېيتتى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەسىھى دەججالنىڭ گېپىنى چۇ قىلدى. قىلىپ ناھايىتى بۇنى گېپىدە ئۇزارتتى، ئۇزۇن گەپ قىلدى. مۇشۇ مەسىھى دەججال توغرۇلۇق ناھايىتى ئۇزۇن گەپ قىلدى، چۈشەندۈرىمەن دەپ. ناھايىتى ئۇزۇنچۇ گەپ قىلدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ جەرياندا، شۇ خۇتبىنىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالا مانا پەيغەمبەردىن بىر پەيغەمبەرنى بىر ئىنسانىيەتكىچە ئەۋەتمىدى. ئەۋەتىپلا قالسا، مانا بۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى ئۈممىتىنى نېمە قىلدى؟ ئاگاھلاندۇردى. نېمىدىن؟ دەججالدىن. ھەر قانداق پەيغەمبەر كەلگەن ۋاقتىدا بۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى ئۈممىتىنى كەلگۈسىدە بىر دەججال كېلىدۇ. دەججالنىڭكى ئازدۇرۇپ كېتىشى، مۇشۇنداق ھەر خىل بۇزۇق، ئاشۇنداق پىتنە-پاساتلىق ئىشنى قىلىشنىڭ ئۆزى ساقلىنىڭلار دەپ ئاگاھلاندۇرغان. مانا نۇھ ئەلەيھىسسالاممۇ ئۇ دەججالدىن نېمە قىلغان؟ مانا ئاگاھلاندۇرغان ۋە پەيغەمبەرلەرمۇ نۇھ ئەلەيھىسسالامدىن كېيىن شۇ نېمە قىلغان؟ ئۇنى شۇ ئاگاھلاندۇرغان. مۇتەچۇقان. مانا نۇھ ئەلەيھىسسالام قانداقتى؟ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككىنچى ئاتا. مانا نۇھ ئەلەيھىسسالام زامانىدا كەلگەن بولغان ئادەمنىڭ ھەممىنى ئاللا تائالا توپان نېمىسىدىن ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام قالغان. نۇھ ئەلەيھىسسالام شۇ ئىككىنچى نېمە دەيدۇ ئۇنى؟ ئاتا دەيدۇ. بۇ يەردە نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قەۋمىنىڭكى ئۆزىنى، مانا نۇھ ئەلەيھىسسالام كىمنى قورقۇتىدۇ، نېمە قىلىدۇ نۇھ ئەلەيھىسسالام؟ كىمگە ئىنزار قىلىدۇ؟ نۇھ ئەلەيھىسسالام توپان بالاسىدىكى نۇھ ئەلەيھىسسالام ئۈچ دانە بالىسى قېلىپ قالغان. بىرسى ياپەس، يەنە بىرسى، ھام، يەنە بىرسى نېمە؟ سام. مۇشۇنىڭغىمۇ يەنە ئۇنىڭدىكى بەلۋاغلىق نەۋرىلىرى بولدى. مانا مۇشۇنىڭغىمۇ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى كەلگۈسىدە مۇشۇنداق بۇلارغا مانا ھەر خىل تەرەپتىن تەھدىت كېلىدىغان بىر دەججال دەيدىغان بىر مەخلۇق بار. سىلەر بۇنىڭكى كېلىپ قېلىشىدا سىلەر نېمە قىلىڭلار؟ دىققەت قىلىڭلار. ئۇ دېگەن ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ، نېمە دېسە ماقۇل دەپ شۇ مېڭىپ كەتمەڭلار دەپ شۇنداق ئاگاھلاندۇرغان ۋە ئۇنىڭدىن كېيىن كەلگەن. مانا كىم ئۇنىڭدىن كېيىن كەلگەن؟ شۇ، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، شۇئەيب ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەن مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىدا كەلگەن پەيغەمبەر ھەممىسى مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنىڭ ئۈچۈن ئاگاھلاندۇرغان. ۋە جەزمەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ دەججال سىلىنىڭ ئىچىڭدىن چىقىدۇ. بۇ راست. بۇ نېمە ئۇ؟ ھەق. ئەمدى ئىنشاللا بۇنىڭدىن كېيىن كىتابۇل پىتەندە چىقىدۇ. دەججال دېگەن كىم؟ قانداق بىر مەخلۇق؟ ئەمدى بۇ يەردە دەججالنىڭ ئەسلى لۇغەت مەنىسى كاززاپ دېگەن گەپ. بۇ يەردە ئاخىرقى زاماندا چىقىدۇ بۇ دەججال دېگىنى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە مۇئەييەن بىر شەخسى. مۇئەييەن بىر شەخسى. بۇ شەخسنىڭكى شەكلى ئەنە كۆزى ئانداق مۇنداق دەپچۇ دېيىلدى ھەدىستە. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىدە مانا دەججالنىڭ ئۆزى 30. مۇشۇنداق دەججاللار چىقىدۇ دەيدۇ. بۇ يەردىكى شەخسى مۇئەييەن بولغان دەججال ئەمەس. بۇ شۇ دەججال سۈپەتلىك بولغان شۇنداق كاززاپلار. پەيغەمبەرنى داۋا قىلغان كاززاپلار. مانا دىنغا، ئىسلامغا، مۇسۇلمانلارغا قارشى بولغان مۇشۇنداق نېمىلەر؟ كۈچلەر. شەيتانىي نېمە؟ كۈچلەر. مۇشۇ نېمە دەيدۇ ئۇنى؟ دەججال دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى چۈشىنىدۇ. بۇنداقچە چۈشىنىمىز. ئەمدى ما دەۋاتقىنى ئەمدى ئاخىر زاماندا مۇئەييەن بىر نېمە ئۇ؟ مەخلۇق. فما خفي عليكم من شأنه. نېمە مەخپىي قالدى سىلىگە بۇنىڭكى ئەھۋالىدىن؟ يەنى بۇ دەججالنىڭ ئەھۋالى سىلىگە نېمە مەخپىي قالدى؟ ھەممىسى ئوپئوچۇق. نېمىشقا؟ يوق، مەخپىي قالىدىغان ئەمەس، مەخپىي قالىدىغان ئەمەس سىلىگە. شۇكى جەزمەن سىلىنىڭ رەببىڭ ئەمەس نېمە؟ سىلىگە مەخپىي قالىدىغان نەرسە ئەمەس. سىلىگە نېمە؟ رەببىڭ سىلىگە مەخپىي قالىدىغان نەرسە ئەمەس. سىلىنىڭ رەببىڭلار. ئانداق بولغانكى، دەججالنىڭكى قانداق ئىكەنلىكى سىلىگە قانداق مەخپىي بولسۇن؟ رەببىڭنىڭ ئۆزى ھازىر مەن قانداق قىلدى مانا؟ مانا مۇشۇ ھىجرەت 10-يىل دېگەندىكىن، 10، 20 يىل جەرياننىڭ ئۆزىدە مەن بۇنى دېدىم. دېگەندىكى قۇرئاننى ۋەھىي قىلىشقا ئاللا دېدى، مەن چۈشەندۈردۈم. ئۇنداق بولغاندا ئاللانى قانداق قىلسا بىلىپ بولدۇڭلار. ئەمما دەججالنىڭ ئۆزىچۇ، ئۇنىڭ ئۈچۈن قىلمايدۇ، نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. دەپ پەيغەمبەر ئۈچ قاتار دەپتۇ. جەزمەن سىلىنىڭ رەببىڭلار ئەمەس، ئەۋەر ئەمەس، ئالغا ئەمەس، كور، بىر كۆزىچۇ، يوقچۇ ئەمەس. ۋە جەزمەن بۇ دەججال بىر كور، بىر كۆزى يوقكى، ئۇ نېمىدۇر؟ ئۇ ئوڭ كۆزى. ئوڭ كۆزى كوركەن. ئوڭ كۆزىچۇ يوق. گوياكى، مانا ئۇنىڭكى كۆزى نېمىدۇر؟ ئۇ بىر ئۈزۈمدۇركى تاپ. يەنى تاپى. يەنى بىر ئۈزۈمدۇركى، ئۈزۈمدەك يوغان، دومبىلاق ئاچا چىقىپ تۇرغان، چىقىپ تۇرىدىغان بىر نېمە بار، بىر دانە كۆزى بار دەيدۇ. يەنى ئۇ دەججالنىڭ يوغان مۇشۇنداق دومبىلاق، ئاشۇ ئۈزۈمگە ئوخشاش بىر كۆزى بولۇپ، گويا ئوتتۇرىدا ئاشۇ يوغان پومپىيىپ چىقىپ تۇرغان ئاشۇ ئالمىدەك، ئۈزۈمدەك مۇشۇنداق كۆزى بار بۇنىڭكى، دەججالنىڭكى، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. شۇڭا بەزى كىتاب ۋە بەزى ھازىر ھەر خىل نەرسىنى ئىشلەنىپ قىلغان كەتتىغۇ ئەمدى، ياسا ئىشلەيدىغان بولۇپ كەتتى. بۇ مۇشۇ ئىنسان ئاڭلاپ ئاشۇنداق ئۆزى تەسەۋۋۇر قىلىپ، ھە، مۇشۇنداق ئوخشايدۇ دەپ ئەسكى ئادەمنى، يامان ئادەمنى تەسۋىرلەپ مۇشۇنداق قىلىشقا سەۋەبچۇ مانا مۇشۇ ئەمدى. يەنە پەيغەمبەر شۇ ۋاقىت ئۆزىدە ھەججەت ۋىدادا ئوقۇغان خۇتبىدە يەنە شۇنداق دەپتۇ. ئاگاھ بولۇڭلار، جەزمەن ئاللا تائالا سىلىگە سىلىنىڭكى قېنىڭنى ۋە مېنىڭ ھارام قىلدى. سىلىنىڭ قېنىڭنىڭكى، سىلىنىڭكى قېنىڭلارنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى تۆكۈپ، يەنى ئۆلتۈرۈشى، يەنى ئۆلتۈردى دېگەن گەپ، قاننى تۆكتى دېگەن گەپ، قان چىقىرىۋاتىدۇ بەدەندىن دېگەن گەپ. بۇ نېمە؟ سىلىگە تاجاۋۇز قىلىپ، سىلىنىڭكى يەنە بىر ئادەمنىڭكى بەدىنىگە تاجاۋۇز، ئۇنىڭ قانىنى چىقىرىپ ئۆلتۈرۈش ھارام. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى مەن ئىشلەپ تاپقان پۇلنى بىر ئادەمنىڭكى ئېلىۋېلىشى نېمە؟ ھارام. بۇ نېمە؟ مۇقەددەس. بۇنى ھېچقانداق بىر ئادەم چېقىلىشقا بولمايدۇ. مانا بۇ نېمە ئوخشاش دېسە، كەھۇرمەتى يەۋمىكۇم ھازا. سىلىنىڭكى مۇشۇ كۈننىڭكى ھۆرمىتىگە ئوخشاش ھارام. سىلى مۇشۇ كۈننىڭ ئۆزىدە، ۋاي، بۇ كۈنى ئۇلۇغ كۈن، ئۇرساق بولمايدۇ، ئۆلتۈرسەك بولمايدۇ، ئوغرىساق بولمايدۇ دەپ ئاشتاق قىلدىڭلار. شۇنىڭدەك نېمە بۇ؟ ھارام. شۇنداق نېمە ئۇ ھارام. سىلىنىڭكى مانا مۇشۇ شەھەرلىرىڭدە، مانا مۇشۇ جايدا، مۇشۇ كۈندە مۇشۇ ھارام دەيتتىڭلار ۋە سىلىنىڭكى مۇشۇ ئايلىرىڭدا. مۇشۇنداق مېلىڭنى، ئابرۇيۇڭنى، قېنىڭنى تۆكۈشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھارام. شۇ چاغدا بۇ ئەرەب يېرىم ئارىدىكى بۇ مۇشرىك كاپىرلارنىڭ ئۆزى ئېڭى بۇزۇلۇپ، پىكرى بۇزۇلۇپ، نېمە دەيدىكەن؟ ئۇلارنىڭ ئىنسانلارنى ئۆلتۈرۈش، مېلىنى بۇلاش، ئابرۇيىنى تۆكۈشنىڭ ئۆزى ئادەتكە ئىشقا ئايلىنىپ قالغان گەپ. ئادەتكە ئىشقا ئايلىنىپ قېلىش قىلىپ، شۇڭا قانداق قىلدى ئۇلار؟ ئۇلار كىم كۈچلۈك بولسا، شۇ كۈچلۈك بولغان قەبىلە ئادەم ئۆزى يەنە بىر يەردىكى ئادەمنى باستۇرۇپ كىرىپ، ئۇ يەردىكى ماللىرىنى بۇلاپ، ئۇ يەرنى باسقۇنچىلىق قىلىپ، ئۇ ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلىدىغان ئىش نورمال ئىشقا ئايلىنىپ قالغان. ئەمما ما ھەرەمگە كەلگەن ۋاقتىدا، ۋاي، 4 ئاي دېگەن بەك ئۇلۇغ ئاي. ھەرەم دېگەن ما يەر ناھايىتى كاتتا جاي. بۇ يەردە بىر مۇشۇ ئاينىڭ ئۆزىدە بىر ئىشنى قىلساق بولمايدۇ، ئۇرۇشساق. ۋاي، ما ھەرەمنىڭكى، ھەرەمنىڭ ھۇدۇدىدىكى ما ئىشنى قىلساق بولمايدۇ دەپ، بۇنى بەك نېمە قىلىپ كەتتى، ھۆرمەتلەپ كەتتى. ھۆرمەتلەپ كەتكەندىن كېيىن بۇ خاتا ئىدى. خاتا بولغاندىن كېيىن ئۇنىڭدىنمۇ ئۇلۇغ، ئەڭ كاتتا بولغان نەرسە نېمىتى؟ مۇقەددەس بولغان مانا مۇشۇ بەش خىل نەرسە ئىدى. ما يەردە ئۈچنى دەيلى، قالغان يەردە بار ئەمدى. ئابرۇي، ئىناۋەت دېگەن. مانا بار. مانا مۇشۇ نەرسە نېمىتى؟ ھارام. ئۇنداق بولغاندىن كېيىن بۇمۇ سىلەر ئاشۇنداق، ئاشۇ ھۆرمەتلەپ بىلگەندەك بۇمۇ نېمە؟ ھۆرمەتلىگەن ھارام. بۇنى قەتئىي چېقىلىشقا بولمايدۇ دېدى. پەيغەمبەر مېنى دەپ، ئاگاھ بولۇڭلار، مەن ئايا يەتكۈزدۈممۇ؟ ئەمدى بۇ قىسقا مائىدىسىنىڭ ئۆزى ما يەردە. دېگەندىكى دېدى ئۇ ئىنسانلار، ۋاي، يا رەسۇل، يەتكۈزلە. ئاللانىڭ رىسالىتى سىلىنىڭ گەدەنلىرىگە چۈشۈرگەن، ۋەزىپىلىرى شۇتى، سىز يەتكۈزلە، بىز ئۇنىڭغا گۇۋاھ دېدى. مانا مۇشۇ قىلىقنىڭكى ھەممىسى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مىنادا تۇرغان ۋاقتىدا ئىزا جائە نەسرۇللا چۈشكەندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ھەجنى قىلىپ بولغاندىن كېيىن يولدا كېتىش جەريانىدا ئاندىن كېيىن ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم دېگەن ئايەت چۈشكەن. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن رىسالەتنىڭ ھەممىسى ۋەزىپەم تۈگەپتۇ دەپ ئاندىن كېيىن ما گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ جەرياندا دەۋاتقان گەپ ئەمدى. مانا ئاللا، مەن سىلىگە مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. بىر ۋەزىپىلەندۈرۈلە. ۋەزىپىنى مەن ئىجرا قىلدىم، دېدىم. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ما ئىنسانلارمۇ دېدى، سىلى گۇۋاھلىق بولسىلا، دەپ. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئاندىن كېيىن، ئى ئاللا، گۇۋاھ بولسىلا. ئى ئاللا، گۇۋاھ بولسىلا. ئى ئاللا، گۇۋاھ بولسىلا دەپ ئۈچ قاتار دېدى. ۋەيلەكۇم ياكى ۋەيھەكۇم دەپتۇ. ۋاي سىلىگە دەپتۇ. ياكى يەنە بىر رىۋايەتتە ۋەيھەكۇم، يەنى تەرەھھۇم، ۋاي بىچارىلەر دېگەن گەپ ئەمدى. ئەمدى ۋەيلەكۇم دېگەن ۋاي ئاپەت سىلىگە شۇنداق ھالاكەت، قورقۇنچلۇق ئەھۋال بولدى. مۇشۇنداق ئىش بولامدۇ دېگەن گەپ. ۋەيھەكۇم دېگەن گەپ، ۋاي بىچارىلەر، مۇشۇنداق ئىش بولۇپ، مۇشۇنداق خاتا ئىش قىلىپ قالىسەن دېگەن گەپ. دەپ پەيغەمبەر شۇنداق دېدىكى، ئۇندۇرۇڭ. ۋاي سىلەر قاراڭلار. كۆردۈڭلارمۇ ئىشقا؟ قانداق؟ قاراڭلىكى سىلەر، قايتماڭ دېسىلە، مەندىكىن كاپىرلىققا قايتماڭدىكى، ئۇرىدۇ سىلىڭ بەزىڭ بەزىڭ گەدىنى ئۇرىدىغان كاپىرنىڭ قىلىقى بولغان بۇ قىلىققا ھەرگىزچۇ يېنىپچۇ قالماڭلار، ۋاي ئىنسانلار. دەپ مۇنداق دېيىشى، چۈنكى مۇشۇنداق ئىش بولىدىكەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي ئارقىلىق، ئىلھام ئارقىلىق بۇنى چۈشىنىپ بىلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسنى ناھايىتى بۇنى ئاساس قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قىلىپ، سىلى بەزەن بۇ يەردە خىتاب مۇئمىن مۇسۇلمانلارغا، مۇسۇلمان مۇسۇلمانلارنى ئۆلتۈرىدىغان بىر ئەھۋاللار يۈز بېرىدۇ. مانا ھازىرقى دەۋردەك. ھەم شۇنداقمۇ بولدى ئەنە. بۇنداق بىر ئىشتىن بۇنداق قىلماڭلاركى، كاپىرغا ئوخشايدىغان ئىش. كاپىرلار قانداق قىلىدۇ؟ كاپىرنىڭ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇنىڭ قېرىنداشلىقى يوق. ئۇنىڭ قېرىنداشلىقى كىم؟ پۇل، مال. ئۇنىڭ ئاتىسى بولامدۇ، ئاپىسى بولامدۇ، خوتۇنى بولامدۇ، ئۇنىڭ ھېچقانداق مۇقەددەس ئەمەس. ئۆزى مەنپەئەتكە كەلگەن بولسا، ئۇنى ئۆلتۈرۈۋېرىدۇ، قىلىۋېرىدۇ، قانداق قىلسا مەيلى. ما ئىسلام دىنىمىزدا ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئىسلامىي قېرىنداش بار. ئىسلامىي قېرىنداشنىڭ ئۆزى نېمە؟ بىر-بىرسىنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ، بىرسى مېھىر-مۇھەببەت، مانا بىرسى رەھىمدىلچۇ بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن سىلەر مەندىن كېيىن، يەنە مەن ئۆلۈپ كېتىمەن. ئۆلگەندىن كېيىن سىلەر مانا مەنپەئەت تالىشىپ، پىرقە ياكى ئا دەپ، ما دەپ ئۇنداق ئۇرۇشماڭلار. بۇ ئەڭ ئېغىر دەرىجە نېمە؟ گۇناھ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭدىن ئاگاھلاندۇرغان. ئاگاھلاندۇرغاندىن كېيىن ئۆزىچۇ بولۇقلۇق ئەمدى. قانداق قىلدى ئەنە؟ بۇ خاۋارىج مۇناپىقلار مۇسۇلماننىڭكى ئىچىدىن كاپىر ئىزدەپ، كاپىر ئايەتتە مۇسۇلماننى ئۆلتۈرىدۇ. بۇ شۇ، شۇ. بۇ كىم قىلىدۇ؟ خاۋارىج. مۇرتەت بۇ دەپ. ھازىر بولۇۋاتقان ئىشنىڭكى بىر نېمىسى شۇ ئەمدى. ئۇنى ئۆلتۈرۈپ، بۇ كاپىر دەپ باشلاپ. بۇ ئىنساننىڭ قېنىنى تۆكۈش دېگەن ئادەت گۇناھ ئەمەس. بۇنى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا يارىتىشنىڭكى ئالدىدا ئادەم ئەلەيھىسسالام دېگەن گەپ. ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىمەن سېنى دەپ پەرىشتەگە دېگەندىن كېيىن، يا ئاللا، بۇ قان تۆكىدىغان، ھىن بۇزۇق قىلىدىغان بىر ئادەمنى يارىتاملا؟ دېگەن. دېگەندىكىن سىلەر بىلمەيسىلەر دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇ يەردە قان تۆكۈش ئادەت گۇناھ ئەمەس. چۈنكى نېمىشقا؟ چۈنكى قان، ئۇ ئادەمنىڭ بەدىنى، بۇ ھاياتنىڭ ئۆزى ھەممىسى، ياشاش ھەممىسى ئاللانىڭ مۈلكى. بۇ مۈلكىنىڭ ئۆزىگە مانا ئاللا تائالا ئاشتاق ياراتقاندىن كېيىن سىز مەلۇم مۇددەتنىڭ ئىچىدە ئەجەل ۋەقەت كەلگەن، بۇنىڭ ئىچىدە سىز مەنپەئەت ئېلىڭ دېگەن گەپ. بۇ ھوقۇقنى ئاللا بەردى. ئاللا بەرگەندىن كېيىن قالغان ئادەمنىڭ ئۆزى بۇ ھوقۇققا تاجاۋۇز قىلىپ، مەيلى كاپىر بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، بۇ مۇنىڭغىچە ئۇنمىدى دەپ ئاپىرىپلا، مانا قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن ئەمەس، ئۆزىنىڭكى ئىختىيارى، پىكرىگە ئوخشىماسلىق، يا ئىدىيىسىگە ئوخشىماسلىق، يا ئۆزى قارشى چىقتى دېگەن نەرسە بىلەن ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئەڭ ئاللانىڭ ھوقۇقىغا تاجاۋۇز قىلغانچۇ بولىدۇ. بۇ ئېغىر گۇناھ ئەمدى. ئەمدى 10-ھەدىس. دېدى ئەبۇ ئىسھاق، ھەدىس بايان قىلىپ ماڭا زەيد ئىبن ئەرقەم. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا غازات قىلدى، 19 دانە غازاتنى چۇ قىلدى. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج قىلغان ئىدى، ھىجرەت قىلىپ بولغاندىن كېيىن. مانا بىر ھەجنى قىلدى كېيىن، مانا ھەج قىلمىغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھىجرەتنى، شۇ ھىجرەتتىن كېيىن بۇ بىر ھەجدىن باشقا ھىجرەتچۇ قىلىپ، نېمە ھەجچۇ قىلىپ باقمىغانتى، دەيدۇ. ئەمدى ھىجرەتتىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر دانە ھەج قىلغانتى، بۇنىڭدىن كېيىن ھەجچۇ قىلىپ، بۇ بىر دانە ھەجنى قىلىپ باقمىدى دېگەندىن كېيىن، بۇنىڭدىن باشقا ھىجرەتنىڭكى ئادىتىچۇ جىق قىلغانتى دېگەن گەپچۇ چىقىدۇ. ئۇ نېمىتى؟ ھەججەتۇل ۋىداتى. دېدى ئەبۇ ئىسھاق، ۋە بى مەككەتىن ئۇخرا دەپتۇ. ئەمدى مەككىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر قاتار ھەج قىلغانتى دەپتۇ. بۇ مەككىدە يەنە بىر قاتار ھەج قىلغانتى دېگەن گەپنىڭ ئۆزى، شۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ئۆمرىنىڭ ئۆزىدىمۇ ھەج دەيدىغان مۇشۇنداق بىر ئادەت باركەن. شۇ ئادەتكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ 8-يىلنىڭ ئۆزىدە مانا تائىپتىن يانغان ۋاقتى جىرانىغا كېلىدۇ. جىرانىغا كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ھېلىقى نېمىنىڭكى، ھەرەمنىڭ سىرتىدا بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئېھرام باغلاپ، ئۇ يەردە بىر ئۆمرە قىلىدۇ. مانا بۇ ئۆمرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمرى تۆت بولىدۇ. شۇنى نېمە دەۋاتىدۇ مۇ يەردە؟ ئەبۇ ئىسھاق شۇ ئۆمرىنى ھەج دەۋاتىدۇ. يەنى بۇنى قىلدى دېگەن گەپ. 10-ھەدىس، مانا 10-ھەدىس تۇردى. جەرىر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ھەججەتۇل ۋىدادا جەرىر، جەرىر ئىبن ئابدۇللا بەجىلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن، بۇ، يەنى يەمەنلىك. ئىستەنسىتىن ناسە، ئادەملەرنى شۈك تۇرغۇزغىن دېدى. جەرىر رازىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەپتۇ. ئادەملەرنى شۈك تۇرغۇز، ما گەپ ئاڭلىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە جەرىر رازىياللاھۇ ئەنھۇ ئەۋەتىپتۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى ما جەرىرنىڭ رىۋايەت قىلىشى، بەك بىر جۈملىنى رىۋايەت قىلدى بۇ يەردە. بولمىسا جىق، ناھايىتى ئۇزۇن گەپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇ يەردە ھېلىقى خۇتبە ھەججى دېگەن ئۇ ئايرىم نېمە بار، ناھايىتى نېمە، ئۇ يوق بۇ يەردە. قايتماڭ سىلەر مەندىن كېيىن كاپىر بولۇشقىچە قايتماڭلار. كۇپۇرغا قايتماڭلار. قانداق بولدى كۇپۇرغا قايتسا؟ مانا ئۆلتۈرىدۇ سىلىنىڭ بەزەڭلار بەزەڭلار گەدىنىچە ئۆلتۈرىدۇ. مانا ئۇرىدۇ سىلىنىڭ بەزەڭلار بەزەڭلار گەدىنىچە ئۇرىدۇ. مانا مۇشۇ بەزەڭلار بەزەڭلار گەدىنى ئۇرۇشنىڭ ئۆزى كۇپۇرغا قايتقانلىق بولىدۇ. دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ ھەدىس زاھىردا، يەنى بىر ئادەم يەنە بىر مۇسۇلماننى ئۆلتۈرسە دىندىن چىقىدۇ. ئەسلى ئادەم ئۆلتۈرۈش نېمە؟ گۇناھ كەبىرە. گۇناھ كەبىرە بولغاندىن كېيىن مۇشۇنداق ھەدىسنىڭكى ئۆزىنى تۇتۇۋېلىپ خاۋارىجلارنىڭ ئۆزى زاھىرىغا قاراپ نېمە دەيدۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا سىلىنىڭ بەزەڭلار بەزەن گەدىنى ئۇرسا بۇ كاپىر بولىدۇ، كاپىرغا قايتماڭلار دېگەنتى. ئۇنداق كاپىر بولدى گەپ دىندىن چىقتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بۇ كاپىر. ئۇنداق بولغاندا ناماز ئوقۇمايمىز، ۋا قىلمايمىز دەپ بۇنىڭ زاھىرىغا قارايدۇ. بۇ يەردە نېمە دېگەن گەپ يەنى؟ سىلەر مەندىن كېيىن كاپىر بولىدىغان كاپىرلارنىڭ قىلىقىنى نېمە قىلماڭلار، قايتماڭلار. يەنى كاپىرلار قانداق قىلدى؟ ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى دەپ، كىچىككىنە ھېچقانداق نېمە قىلماي، ھەر قانداق ئادەمنى چىمىننىڭ ئورنىدا كۆرۈپ، ئۆز ئىختىيارى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلدى، بۇنداق بىر ئىشنى شۇ قىلماڭلار دېگەنچە مەنىدە شۇ دەيمىز. بۇ يەردە نېمە ئۇ؟ تەشبىھ. نېمە ئۇ؟ تەشبىھ. ياكى بۇ گەپنىڭ ئۆزى، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەپتىن چىققان بۇ گەپنىڭ ئۆزى تەغلىز، ئەڭ ئېغىر دەرىجىدە دېيىلگەن گەپ. شۇڭا بۇ بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرۈۋاتقان بولسا، ھەرگىز نېمە قىلمايدۇ؟ دىندىن چىقمايدۇ. ئەگەر ئۇ ئۆلتۈرۈشنىڭ ئۆزىنى، ما مۇئمىنكەن، ۋۇجۇدىدا ئىمان باركەن، مەن شۇنىڭكى سەۋەبىدىن ئۆلتۈرىمەن، نەدىكى ھارام، ھارام بىلەن مېنىڭ ئىشىم يوق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھالال ساناپ مۇشۇنداق قىلىپ دىندىن چىقىدۇ. ئەمما ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى يا باشقا ئىشنى دەپ، يا پىكىر ئوخشىماسلا دېسە دىندىن چىقمايدۇ. نېمىشقا؟ بۇ توغرۇلۇق مانا قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھدا ئايەت ۋە ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ئايەت ھەدىسكە ئاساسەن بۇ ھەدىسنىڭ ئۆزىنى بىز خاۋارىج دەپ چۈشەنمەيمىز. بۇ نېمە ئۇ؟ يەنى بۇ دېگىنى مۇشۇنداق بىر-بىرسىنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى كاپىرلار قىلىتتى. ئاشۇنداق ئۆلتۈرۈپ قالسا قىلغىنىڭ كاپىرلارغا ئوخشاشىپ قالىدۇ. ياكى بولمايدۇ، ئېغىر دەرىجىدە ئەگەر ھالال ساناپ مۇشۇنداق قىلىپ قالساڭ كاپىر بولۇپ كېتىسىلەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا چۈشىنىمىز. ئەمدى خاۋارىج، مۇشۇنداق ھەدىس، ئۇنىڭ باشقا ھەدىسلەرنىڭ ئۆزىنى، شۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئاساسچۇ قىلىدىغان گەپ. ئەبى بەكرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. زامان، يەنى ۋاقىت. زامان دېگەن نېمە؟ ۋاقىت. يەنى ھازىرقى زامانىمىز. يەنى كېچە-كۈندۈز، كېچە-كۈندۈز بولدى، ھەپتە بولدى، ئاي بولدى، يىل بولدى دېگەندەك مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى نېمە؟ زامان. مۇشۇ زامان دەيدۇ. زامان جەزمەن مانا دەۋر قىلىۋاتىدۇ. دەۋر قىلدى بۇ زامان. مانا ئۆزىنىڭكى ھەيئىتى ئوخشاش. ئۆزىنىڭ ھەيئىتى قاۋۇ؟ ئۆزىنىڭ ھەيئىتى، ئۆزىنىڭ شەكلى قانداق؟ مانا بىر كېچە-كۈندۈزنىڭكى ئۆزى بىر كېچە-كۈندۈز بولۇش. بۇ بىر كېچە-كۈندۈزنىڭكى ئۆزى 24 سائەت بولۇش. بىر ھەپتىنىڭ ئۆزى 7 كۈن بولۇش. بىر ئاينىڭ ئۆزى 29، 30، 31 كۈن بولۇش. ياكى 29، 30 كۈن بولۇش. بىر يىلنىڭ ئۆزى 12 ئاي بولۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ زامان بولىدۇ. مۇشۇ زامان ئۆزىنىڭكى ئاشۇ نېمە ئوخشاش؟ ھەيئىتى ئوخشاش. ئۇ ھەيئەت نېمە قانداقتى؟ ئۇ ھەيئەت ئول بىر كۈندىكى ھەيئەت ئوخشاشكى ياراتتى ئاللا تائالا ئاسمان زېمىننى. مانا ئاسمان زېمىننى ياراتقان ۋاقىتتىن تارتىپ، شۇ بىز ھازىر ياشاۋاتقان ھازىرقى مانا كۈن، ھەپتە، ئاي، يىل دېگەن گەپ، مانا قانداق بولغان بولسا، مىنۇت، سېكۇنت ئۇنداق نېمە ئەمەس، ئۇ يۈزىگە ئەمەس. مۇشۇ ھالەتتە ھازىر نېمە قىلىۋاتىدۇ؟ ئايلىنىپ چۈشۈپ كېلىۋاتىدۇ. بۇ بىر نەرسە تەرەققىي قىلىپ، ياكى بىر نەرسە ئۆزگىرىپ، ياكى بىر نەرسە بەرگەن، ياكى ئۇنداقچۇ يوق. بۇنى ياراتقان زات كىم؟ قانداقكى ئاسمان زېمىن، پۈتكۈل مەۋجۇداتنى ئۆزى ياراتقان ئوشۇ زاتنىڭ ئۆزى شۇ مۇشۇ يىل زاماننىڭ ئۆزىنى مۇشتاق نېمە قىلغان، مۇشتاق ياراتقان، مۇشتاق شۇ بەكەتكەن. مانا، قىشتىچۇ كۈننىڭكى ئۆزى، مانا نېمە بولسۇن، كۈندۈزنىڭ ئۆزى قىسقا، كېچە ئۇزۇن. يازدىچۇ كۈننىڭ ئۆزى ئۇزۇن، كېچىنىڭ ئۆزى قىسقا بولسۇن. بۇ كېچە-كۈندۈز بىر-بىرسىگە ئالمىشىپ تېگىشىپ تۇرسۇن. 24 سائەت بولسۇن. بىر ھەپتە 7 كۈن بولسۇن. بىر ئاي 28، 29، 30چۇ بولسۇن. شۇنداق بىر يىل 12 ئاي بولۇپ، يەنە قايتا دەۋر مۇشتاق قىلسۇن. دېگەن مۇشۇ ئىشنى ئاللا شۇ ئاسمان زېمىن ياراتقاندەك بۇنى شۇ ئاش شەكىلدە نېمە قىلغان؟ ياراتقان. بۇ ھېچقانداق ۋاقىتتا ياراتقان تارتىپ كۈنىمىزگە كەلگۈچە قىيامەتكە ئۆزگەرمەيدۇ. بۇ نېمە؟ مۇنتەزىم نېمىنىڭ ئىچىگە مېڭىۋاتىدۇ ھازىر؟ سىستېما بىلەن شۇ مېڭىۋاتىدۇ، دەيدۇ پەيغەمبەر. ئەمدى دەپ يەنە پەيغەمبەر شۇنداق دېدى. مانا ئاش ياراتقان تارتىپ قانداق؟ يىل 12 ئاي ئىدى. ياراتقان ۋاقتىدىن تارتىپ. ئاللانىڭ. 12 ئاينىڭ ئىچىدە تۆت دانە ھارام، يەنى ھۆرمەتلىك ئاي بار. تۆت دانە ھۆرمەتلىك ئاي بار. ئۈچى ئارقا-ئارقىدىن كېلىدىغان. بىرسى نېمە؟ زۇلقەدە، ئىككىنچىسى زۇلھەججە، ئۈچىنچى مۇھەررەم. بۇ مۇقەددەس ئۇلۇغ ئاي. بۇنىڭ ئىچىدە ئىبادەت قىلىش، خەير-ئېھسان قىلىش، ياخشى قىلىش ناھايىتى ھەسسىلەپ ساۋاب بولىدىغان ئاي. يەنە بىرسى ئاندىن كېيىن رەجەبى مۇزەر دەيدىغان، يەنى مۇزەر قەبىلىسىدىكى رەجەب ئېيى دەيدىغان بىر ئاي بار. ئۇ قاۋۇ، ئۇ ئاينىڭ كۆزى جۇمادىيەل ئۇخرا بىلەن شابان ئاينىڭكى ئوتتۇرىسىغا كېلىدۇ بۇ ئاي. مانا مۇشۇ تۆت ئاينىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇقەددەس بىر ئۇلۇغ ئاي. مانا مۇشۇ ئۇلۇغ ئاي، 12 ئاينىڭ ئىچىدىن. مانا بۇ يەردە مۇزەرنىڭكى ئېيى دېگىنى، يەنى ئانداق بىر ئايكى، جۇمادىيەل ئۇخرا بىلەن شاباننىڭكى ئارىسىدىكى ئاينىڭ ئۆزى نېمە دەيمىز؟ رەجەب دەيمىز. بۇ يەردە مۇزەر دېيىشى، چۈنكى مۇزەر كاپىرلارنىڭ ئۆزى قالغان ئۈچ ئايدىن ماۋۇ رەجەب ئاينىڭ ئۆزى ناھايىتى مۇقەددەس دەپ بىلىدىكەن. ئۇ ناھايىتى قىساق بولمايدۇ دەپ، ھە، دەپ ئىشتاق. شۇڭا بۇ يەردە، ھە، مۇزەرنىڭ ئېيى، مۇزەرنىڭ ئېيى دەيدىكەن. پەيغەمبەر شۇنداق دەپتۇ. ئەييۇ شەھرىن ھازا؟ قايسى ئاي بۇ؟ دەپتۇ. دېگەندىكىن دېدۇق بىز دەيدۇ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر. دېدۇق. شۇ بىلەن پەيغەمبەر شۇ تۇردى، ھەتتا گۇمان قىلدۇق، پەيغەمبەر ئۇ ئاينىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئىشلىتىۋاتقان زىلھەججە ئايدىن باشقا بىر ئىسىمنى قويۇپ بەرىدىغان ئوخشايدۇ دەپ ئويلىدۇق. شۇ بىلەن دېدى پەيغەمبەر، ئايا ئەمەسمۇ زۇلھەججە؟ زۇلھەججە ئايى ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىكىن دېدۇق، ۋاي شۇنداق يا رەسۇلاللا، دېدۇق. يەنە دېدى پەيغەمبەر، قايسى شەھەر بۇ؟ دېگەندىكىن دېدۇق بىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى شۇ بىلىدۇ. بولمىسا بۇنى بىلىدۇ. بىلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىكىن ھەر بىر نەرسىنى يېڭىلاش ئارقىلىق باشقا قىلىدىغان بىر نېمە بار، ۋەزىپىسى بار. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئويلايدۇكى، ئەمدى بىز مەككە دەپ بىلسەكمۇ باشقا بىر ئىسىم دەيدىغان ئوخشايدۇ دەپ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر شۇ تۇردى. ھەتتاكى مانا گۇمان قىلدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، يەنى ئاتاپ بېرىدىكەن، ئۆزىنىڭكى ئىسمىدىن باشقا بىر ئىسىمنى ئاتايدىكەن. يەنى مەككىدىن باشقا بىر ئىسىمنى ئاتاپ بېرىدىغان ئوخشايدۇ دەپ گۇمان قىلىپ مۇشۇنداقچۇ دېدۇق. دېگەندە دېگەن پەيغەمبەر دېدىكى، ئايا بۇ شەھەر ئەمەسمۇ؟ يەنى مەككىنىڭ ئۆزى نېمە ئۇ شەھەر؟ مانا ئەڭ قەدىمىي، مانا يەر شارىنىڭكى ئىچىدە، مانا ئۇ شەھەر مۇقەددەمتى، ما شەھەر مۇقەددەمتى دەيدۇ. مانا مەككىنىڭكى ئۆزى ئەڭ قەدىمىي شەھەر بولۇپ، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە قىلغان؟ ئۇ ياسىغان، بەيتۇللا ياسىغان بىر شەھەر. بۇ قانچە يىل بولىدۇ؟ ئۇنداق بولسا 5000 يىل ئەتراپىدا بولىدۇ. مەسىلەن، 5000 يىل، 4000، 5000 يىل. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدىكى، مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالام زامانىدا، ئادەم ئەلەيھىسسالام زامانىدا ھەم نۇھ ئەلەيھىسسالام زامانىدا بۇنى ياسىغان دېگەن گەپ بار. ئۇنىڭغا قارىساق، بۇ مەككىنىڭكى، بۇنىڭكى تارىخى 10، 15000 يىل بولىدۇ. يەنى بۇنداق بىر شەھەر بارمۇ يەر شارىدا؟ يوق. بۇنى گېپىنى قىلمايدۇ. قىلماي، ئۇ ئانداق دەپ باشقىلارنى دەيدۇ. چۈنكى ئۇلار گۇمانغا ئەگىشىدۇ. يەنى دىنىي ئۆچ بۇنى ئاساس قىلمايدۇ. ئەمما ئۇلارنىڭكى مانا پەننىي ئىلىم دەپ مۇنداق قىلغان ۋاقتىدا بۇنداق بىر تارىخنىڭ ئۆزىنى تەۋرات، ئىنجىلدا بولسا بۇنى ئالىدۇ. ھەممىسى دېيىۋاتقان شۇ، ئاشۇنداق تارىخ بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۆزى خىرىستىيان، يەھۇدىي بولغاندىكىن ئۆزىنىڭكى ئاش گەپنى ئاش مەن تەتقىق ئىجاد قىلىپ چىقاردىم دەپ، بۇنى ئاندىن خەققە ئالداپ ئاپىرىپ تېڭىپ، ئاندىن كېيىن بۇ گەپ راستقا ئايلاندۇرىدۇ. دېدۇق بىز، شۇنداق دېدۇق. دېگەندىكى دېدى پەيغەمبەر، قايسى كۈن مۇشۇ دېگەندىكى دېدۇق بىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېسەك، پەيغەمبەر شۇنى شۇ دېدى، ئاتاكى گۇمان قىپتۇق. پەيغەمبەر ئۆزىنىڭكى مۇشۇ ئىسمىدىن باشقا بىر ئىسىمنى قويۇپ بەرىدىغان ئوخشايدۇ دەپ، دېگەندىكى پەيغەمبەر دېدى، ئايا بۇ نەھر كۈنى ئەمەسمۇ؟ قوي بوغۇزلايدىغان كۈن ئەمەسمۇ؟ ھايۋان بوغۇزلايدىغان كۈن ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىكىن دېدۇق، ۋاي شۇنداق. دېدۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىدىن، جەزمەن سىلىنىڭكى قېنىڭلار مېنىڭلار. دېدى مۇھەممەد. ما ھەدىس رىۋايەت قىلغان مۇھەممەد ئىبن ئەبى بەكرى رىۋايەت قىلدى يا ئۇ ئادەم. ۋە گۇمان قىلىمەن ئەبۇ بەكرى دېدى، سىلىنىڭكى مېلىڭلار، قېنىڭلار ۋە مېلىڭلار ۋە ئابرۇيۇڭلار سىلەرگە ھارامدۇر. سىلىنىڭكى ھەر بىرىڭنىڭ قېنى، ھەر بىرىنىڭ تاپقان پۇلى، ھەر بىرىنىڭكى خەلق ئوتتۇرىسىدا مانا نېمە قىلغان، مانا تاپقان ئىناۋىتى، ھۆرمىتى سىلىگە نېمە؟ ئۇنى تۆكۈش، ئېلىۋېلىش، ئۆلتۈرۈش ھارام. بۇ نېمە؟ ھارام. مانا سىلىنىڭكى مۇشۇ كۈنۈڭدىكى ھۆرمەتكە ئوخشاش. سىلىنىڭكى مۇشۇ شەھىرىڭدىكى، سىلىنىڭكى مۇشۇ ئايىڭدىكى، مانا مۇشۇ قانداق ھۆرمەتلىك، قانداق ئۇلۇغ بولغان بولسا، قىلساق بولمايدۇ دەپ، دەپ قانداق بولسا، سىلىنىڭكى ئابرۇيۇڭلار، مېلىڭلار، قېنىڭلار شۇنداق نېمە ئۇ؟ ھۆرمەتلىك، ئۇلۇغ مۇقەددەس، ئۇلۇغچە قىلساڭچۇ بولمايدۇ، دەيدۇ. ۋە ئۇزاق قالماي، سىلى ئۇچقۇسا، سىلىنىڭ رەببىڭلار نېمە قىلسا، ئۇچقۇسا. ھەر بىرىمىز ئۆلىسىلەر. ئۆلگەندىن كېيىن ئۇ دۇنيادا سىلىنىڭ رەببىڭ بىلەن ئۇچقۇسىلەر. شۇڭا بۇ رەببىڭ سىلىنى، سىلىدىن سىلىنىڭ ئەمەللىرىڭنى نېمە قىلىدۇ؟ سورايدۇ. يەنى مۇشۇ دۇنيادا سەن نېمە ئىش قىلدىڭ؟ مەن ساڭا مۇشۇنداق ئۆمۈر بەردىم. پۈتۈن بەدىنىڭنى ساغلام قىلدىم. پۈتۈن ئارزۇ ئەتكەن نەرسىڭنى ھەممىنى بەردىم. زادى سېنىڭ ئېھتىياجىڭدىن بولمىغان، قىلالمىغان بىر نەرسە ھەممىسى شۇ يەردە يوق، ھەممىسى تولۇق. ئۇنداق بۇنىڭ قارشىسىدا سەن نېمە ئىش قىلدىڭ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەلا، دىققەت قىلىڭلار. قايتماڭلار سىلەر مەندىن كېيىن زۇللالغا قايتماڭلار. يەنى نېمىگەن؟ يەنى ئازغۇن، ئېزىپ كەتكەن ئادەملەرگە قايتماڭلار. قانداق قىلىدۇ؟ ئېزىپ كېتىش. ئۇرىدۇ، سىلىنىڭ بەزىڭ بەزىنىڭ گەدەنلىرىنى ئۇرىدۇ. مانا بۇ ئۇرۇپ ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئازغۇنلۇق. بۇ نېمە؟ ئازغۇنلۇق. ئۇنداقچۇ قىلماڭلار. دەپ پەيغەمبەر يەنە شۇنداق دېدىكەن، دىققەت قىلىڭلار، جەزمەن يەتكۈسۇن شاھىت. يەنى مۇشۇ يەردە مېنىڭكى ھازىر مېنىڭ ئەتراپىدىن بار مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئېلىپلام جىنس. كىمگە يەتكۈسۇن؟ ئەل غائىب. يوق ئادەمگە. يەنى ما يەردە يوق. ما سۈرىنىڭ ئۆزى كېلەلمىدى. ياكى بولمايدۇ. ھازىر ما سۈرىنىڭ ئۆزىدە سىلى يوق. يەنى بۇنىڭدىن كېيىن قىيامەتكە كەلگەن نەسىل بار. شۇ ئادەمگە نېمە قىلسۇن؟ ما يەردە ما گېپىمنى ئاڭلىغان ئادەم ئۆيى بارغاندىن كېيىن بالىۋاقىلىرىغا ھەم ئۇنىڭدىن كېيىن تۇغۇلماقچى بولغان نەۋرىلىرىگە ۋە باشقا ئادەمنىڭ ئۆزىگە بىر-بىر زەنجىرسىمان ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلسۇن؟ يەتكۈزسۇن. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئەمدى فلعل بعض من يبلغ، بەس مۇمكىن، ئاندا بىر كىشىنىڭكى بەزىسىگە يەتكۈزىدۇ ئۇ. ئۇ شۇكى بولغاي، بەك ساقلىغۇچى بولغاي ئۇ كىشىگە، مەن ئاڭلىغان كىشىدىنمۇ، ئاڭلىغان كىشىنىڭ بەزىسىدىنمۇ. يەنى مېنىڭ سۆزۈمنىڭكى ئۆزىنى ھازىر ئاڭلىدى بىۋاسىتە. بۇ كىشىدىنمۇ، كېيىن يەنە يوق كىشىلەر بار، مانا يەتكۈزۈپ قالغان. بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئانىدا بەك ئالىمچى چىققان ئادەملەر بولۇشى مۇمكىن. ئۇلار بەك چۈشىنىدۇ. مۇنداق بىر چىقىشى مۇمكىن. دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇنىڭ ھەدىسىگە قاراپ، شۇڭا بەزى ئۆلىمالارنىڭ نېمىسى، سەلەپ ۋە ئۇنىڭدىن چىققان ئالىملارنىڭ ئۆزىمۇ، ئاشۇ بۇرۇنقى ئالىملارنىڭكىدەك كاتتا ئالىملارچە چىقىدۇ، دەيدۇ. ئەمەلىيەتتىمۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئەمدى، ساھابىلەر، تابىئىننىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، سەلەفنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ئالىملار تەقۋالىق، ۋەرە تەرەپتە ھېچقانداق بىر نەرسە يەتمەيدۇ. ئەمما ئىلىم جەھەتتىچۇ، ئىلىم جەھەتتە، مەسىلەن، ساھابىنىڭ ئۆزى ھازىرقى دەۋردىكىدەك ياكى شۇنىڭكى دەۋرىنىڭكىدەك ئۇنداق بەك، بەك ئالىم ئەمەس. ئۇلار نېمە ئەمەس؟ بەك ئالىم ئەمەس. يەنى ئالىم ئەمەس دېگەن بىلمەيدۇ ئەمەس. يەنى ئۇنچە ئىلىم بىلىپ كەتمەيدۇ. كېيىنكى ئالىمغا كەلسەك، مەسىلەن، ئىمام بۇخارىي، سەھىھ ئىمام مۇسلىم، ئىمام تۇرمىزى، ئىبنى كەسىر، بەيھەقى، ھاكىم دېگەن ئالىملارنىڭ ئۆزى مىليون، مىليونلاپ قانداق قىلىدۇ؟ مانا ھەدىسنى بىلىدۇ. شۇنىڭدەك ئىبنى كەسىر ۋە ئۇنىڭدىن باشقا ئىبنى تەيمىيە دېگەن قاتارلىق ئالىملىرىنىڭ ئۆزى نەچچە مىڭ كىتاب، ھەدىسلەرنى ئاپتوماتىك ھالەتتە بىلىدىغان ئاشۇنداق ئالىملارچۇ چىققان. مەسىلەن، سەھىھ بۇخارىينىڭكى شەرھىسى بولغان ئىبنى ھەجەر رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كىتابىغا قارىسام، ئادەم ھەيران قېلىپ قالىدۇ. شۇنداق دەرىجىدە ئىلىمدە جىق ئادەم چىقتى. مانا بۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن دېمەكچى دەيدۇ. بەس بەرتى مۇھەممەد قاچانكى بۇ گەپنى دەيتتى، سەدەقە مۇھەممەد. مۇھەممەد ئەلەيھىسسالام راست دەپتىكەن. دېدى. چۈنكى ساھابىنىڭ دەۋرىدىن كېيىنكى چىققان تابىئىن، تەبىئىي تابىئىنلار شۇنداق ئالىم چىقىپتىكەن. ئاندىن كېيىن دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەل بەللەغتۇ دەپ ئىككى قاتار دېدى. دىققەت قىلىڭلار، مەن سىلەرگە يەتكۈزدۈممۇ؟ يەنى مەن سىلەرگە ئاللا تائالا ئەۋەتكەن مۇشۇ بۇيرۇقنىڭ ئۆزىنى رىسالەتنىڭ ئۆزىنى مەن يەتكۈزدۈم. زادى قۇرئاننى يەتكۈزۈپ بولدى. ئۇنىڭدىن باشقا، مانا پەرز ھەجدىن ئىبارەت بولغان ئەڭ ئاخىرقى پەرز شۇتى، مەن ئۆزۈمنىڭ قىلىقى ۋە سۆزى ئارقىلىق مەن سىزگە يەتكۈزدۈممۇ، كۆرسەتتىممۇ؟ ئۇنىڭدىن باشقا ما گەپ دېيىش ئارقىلىق مەن بۇنى يەتكۈزدۈممۇ؟ بۇ مېنى ئاللانىڭ سۆزى دېمەكچى. دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. تارىق ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن بىر نەچچە ئادەم، يەھۇدىدىن بولغان بىر نەچچە ئادەم دېدىلەر ئۇلار. ئەگەر ما ئايەتنىڭ ئۆزى بىزگە چۈشكەن بولسا، جەزمەن شۇ كۈننىڭكى ئۆزىنى بىز بايرام قىلىپ تۇتۇۋالىتۇق. شۇ كۈنى بايرام كۈنى قىلىتۇق، دېدى يەھۇدىلار. كىم دەپتۇ؟ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۆمەر، ئەييەتۇ ئايەتىن. قايسى ئايەت ئۇ؟ دېگەندىكىن، مانا دېدىلەر ئۇلار، ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى دېگەن مانا شۇ ئايەت. بۇنى يەھۇدى چۈشەنگەن گەپ، ما ئايەتنىڭ مەزمۇنىنى. دېگەندىكىن دېدى ئۆمەر، جەزمەن مەن بىلىمەن، جەزمەن بىلىمەن، قايسى جايدا چۈشكەنلىكىنى مەن بىلىمەن، دەپ، مەن چۈشتى بۇ ئايال، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئەرپاتتا تۇرغۇچى ئىدى. ئەرپاتتا تۇرغان ۋاقتىنىڭ ئۆزى نېمە قىلغان؟ چۈشكەن، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مەن ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم دېگەن ئايەتنىڭ ئۆزى، مەن ھەججەتۇل ۋىدادىن ئىبارەت بولغان شۇ ھەجنى قىلغان ۋاقتىدا ئەرپاتتا نېمە قىپتىكەن؟ چۈشۈپتىكەن. شۇڭا بۇ چۈشكەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، دېمەك، دىن تاماملانغان، پۈتۈنلەنگەن ئىش تۈگىدى دېگەن گەپ. ئاندىن كېيىن ئىزا جائە نەسرۇللاھ چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن، نېمىدە؟ ئاندىن كېيىن، ھە، مېنىڭ ئەجىلىم تۈگەپتۇ. مېنىڭ پەتھى كەلسە دېگەن گەپ، مەككىنى پەتھى قىلىش تۈگەيدۇ. ئۇنداق تۈگەپتۇ دېگەن بۇنى ئۇققان گەپ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، مانا شۇ ھىجرەتنىڭ 10-يىلى مەككىدىن مەدىنىگە قاراپ ھەج قىلىمىز دەپ چىقتۇق. بىزنىڭ ئىچىمىزدىن ئۆمرىگە ئېھرام باغلىغان كىشى بار. ۋە بىزنىڭ ئىچىمىزدىن ھەجگە ئۆمرە، ھەجگە، پەقەت ھەجگە ئۆمرە، ئېھرام باغلىغان كىشى بار. يەنە بىزنىڭ ئىچىمىزدىن ھەج ۋە ئۆمرىگىمۇ ھەر ئىككىلا ئۆمرە نېمىگە ئېھرام باغلىغان كىشىچۇ بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەجگە ئېھرام باغلىغان كىشىچۇ ئىدى. ئەمما ھەجگە ئېھرام باغلىغان كىشى كەلسەك ياكى ھەجگە ۋە ئۆمرىگە ئېھرام باغلىغان كىشى بولسا، ئۇلار ھالال بولمىدى، ھەتتاكى قۇربانلىق قىلغان 13 كۈندىن بولدى، ھارام، ھالالچۇ بولدى، ئېھرامدىن چىقتى، بولمىسا چىقمىدى. ئەمما ئۆمرىگە قىلغان كىشى بولسا شۇ، ئاي، بارغان ئاماناملا ئۆمرىنى پائالىيىتى تۈگىتىپ، ئاندىن كېيىن ئېھرامدىن چىقتى، دەيدۇ. دېدى ئابدۇللا ئىبن يۈسۈپ، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، ۋە دېدى مالىك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن، بىللە ئىدۇق ھەججەتۇل ۋىدادا، دەپتۇ مايىدىستا. شۇڭا دېدى ھەدىس، دېدى بۇ مالىك، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئىسمائىل. ياكى بولمايدۇ، ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى، ئىسمائىل ھەدىس بايان قىلىپ بىزگە مالىك يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى. ئاۋۇ، يەنى ئايشەنىڭ ھەدىسىنىڭ ئوخشىشىنى شۇ نېمە قىلدى، رىۋايەت قىلدى دېگەن گەپ. 13، 14. 16، 15- ھەدىس نەدە ئەمدى بۇ؟ ئەمدى ئامىر ئىبنى سەئىد رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى. يوقلاپ كەلگەن ئىدى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەججەتۇل ۋىدادا. مېنى شۇ يوقلاپ كەلگەن ئىدى، مەن ئاغرىپ قالغانتىم دەيدۇ. بىر ئاغرىقتىن كېيىن مەن بىر ئاغرىقتىن كېيىن يېقىنلىشىپ قالغان ئىدىم، شۇ ئاغرىقتىن ئۆلۈمگە دەيدۇ. ئۆلۈمگە شۇ ئاز كىرىپ قالغان ئىدىم دەيدۇ. ئەشپا يۇشپى، شاپا ياشپى دېگەن كېسەل نېمە بولدى؟ كېسەلدىن شىپا بولۇپ، يا شىپا تېپىپ ساقايدى دېگەن گەپ. ئەمدى ئەپەلە يۇپىلى بابىدىن قالغاندا ئۇ سۇلاسى مۇجەررەد ئەمەس، يوق قىلغاندىن كېيىن نېمە؟ ھېلىقى، شىپا تاپالمىدىم دېگەن شىپانى يوق قىلىش بولغان، يەنى كېيىن مەن كېسەل ئاغرىپ قالغانتىم دېگەن گەپ. يەنى ئۆلەي دېگەنتىم دېگەن گەپ. بىر ئاغرىقتىن كېيىن يېقىنلىشىپ قالغان ئىدىم مەن شۇ ئاغرىقتىن ئۆلۈمگە. ئۆلۈمگە يېقىنلىشىپ قالغان، مۇشۇ ئاغرىقنىڭ ئۆزى يوقلاپ كەلگەن ئىدى. دېدىم مەن، يا رەسۇلۇللا، مانا، يەتتى ماڭا ئاغرىقتىن ئانداق بىر نەرسە كۆرۈۋاتىلا. مەن ناھايىتى ئېغىرلىشىپ كەتتىم. ۋاھالەنكى مەن مالنىڭ ئىگىسى، مەن بىر باي. ۋە ۋارىس بولالمايدۇ ماڭا، پەقەت مەن ئۈچۈن بولغان بىر دانە قىزىم بار. ئۇنىڭ بالام يوق. ئانداق بولغاندىكىن مەن مېلىمنىڭكى ئۈچتىن ئىككىسىنى مەن سەدىقە قىلىۋاتسام بولامدۇ؟ دەپتۇ. دېگەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق. دېگەن دېدىم مەن، ئانداق بولسا شۇ مېلىمنىڭ يېرىمىنى قىلىۋاتاي، سەدىقە قىلىۋاتاي دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق، دېدى. دېگەندە دېدىم مەن، ئانداق بولسا ئۈچتىن بىرىنى قىلاي. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۈچتىن بىرى ۋە ئۈچتىن بىرى جىق. دېدى. دەپ نېمىشقا دېگەن ۋاقىتتا پەيغەمبەر مۇنداق دېدى. جەزمەن سەن شۇكى تەرك ئېتىپ قويغايسەن سېنىڭ ۋارىسىڭنى باي. سەن ئۆلگەندىن كېيىن بالىلىرىڭ ئۆزۈڭ مالنى جىق قالدۇرۇپ، ئاشۇنداق جىق بولغان بولسا، ئۇنى شۇ پېتىم قالدۇرۇپ، ئۇنداق قىلىپ قويغاننىڭ ئۆزى ياخشىدۇر. ئۇلارنىڭ ئۆزى كەمبەغەل ھالەتتە قىلىپ قويغانلىقتىن كېيىن، ئۇلار مانا ئۆزىنىڭكى ھالقىنى خەققە نېمە قىلىدۇ؟ ھالقىنى قىلىدۇ. ۋاي بىچارە، بۇ مەن يەيسەم يوق، پۇلۇم يوق، ماڭا ياردەم قىلسا دېگەندىن كۆرە، سەن ئۇ ۋارىسنىڭ ئۆزىنى باي، خەقنىڭكى ئېھتىياج چۈشمەيدىغان قىلىپ قويغىنىچۇ ياخشى. ۋە ئەمەسسە بىر نەپىقىنىكى سەن ئۇنىڭ بىلەن ئاللانىڭكى رىزالىقىنى ئىرادە قىلىپ قىلغان بىر نەپىقىچۇ يوق. بىر نەپىقە. مەگەر بولسا ئۇنىڭغا ئاللانىڭ رىزالىقى بىر تال نەپىقىنى قىلساڭ، بىر ئاللا يولىدا ئۇنىڭغا نېمە بەرسە، ئەجىرچۇ بەرسەن. ھەتتاكى بىر لوقمىنىكى سەن ئۇنى سېنىڭ ئايالىڭنىڭ ئاغزىغا قىلىسەن. ئۇ سەدىقىنىڭ نېمىسى جىق؟ ھەتتاكى سېنىڭكى ئايالىڭغا ھۆرمەتلەپ، ئۇنى ئۇلۇغلاپ، مەن ئوتتۇرىدا مۇھەببەتنىڭ ئۆزى ناھايىتى كۈچەيسۇن دەپ، مەن ئايالىڭنىڭكى مۇشۇنداق چاقچاق قىلىپ، يەنى قىلىش ئارقىلىق، ئاي، ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق قىپتىكەن، ئاللا رەسۇلى بۇيرۇپتىكەن دەپ ئاشۇنداق قىلسامۇ، ھەتتا مۇشۇنىڭغا قارىتا نېمە بېرىدۇ؟ ئىسلام دىنىمىز، يەنى ئاللا ئۈچۈن ئەجىر بېرىدۇ. بۇ نېمە بېرىدۇ؟ ئەجىر بېرىدۇ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ سىز شۇنداق قىلىڭ دېگەن گەپ بولىدۇ، ئەر-ئايال. دېگەن دېدىم، يا رەسۇلاللا، أأخلف بعد أصحابي دەپ. پەيغەمبەر ما گەپنى قىلغاندىكىن، ئۆلۈپ كېتىمەن دەپتىكەن ئادەم. ما گەپنى قىلغاندىكىن، ئۆلمەيدىغان ئوخشايمەن دېگەن گەپ. يا مەن قالدۇرۇلمەنمۇ مېنىڭ ئەسھابلىرىمدىن كېيىن؟ مېنىڭ ئەسھابلىرىمدىن كېيىن مەن ھەمراھلىرىم بار. بۇنىڭدىن كېيىن يەنە مەن ئۇزۇن ئۆمۈر كۆرىمەنمۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، جەزمەن سەن ھەرگىز مانا قالدۇرۇلمايسەن. پەس ئەمەل قىلسەن، بىر ئەمەلنىكى ئۇنىڭ بىلەن ئاللانىڭكى رىزالىقىنى ئىرادە قىلسەن، پەقەت زىيادە قىلسەن، شۇ ئەمەل بىلەن بىر دەرىجەنى كۆتۈرۈپ زىيادە قىلسەن ۋە بىر مەرتىبەنى كۆتۈرۈشنى نېمە قىلسەن، مانا شۇ زىيادە قىلسەن. قانداق بىر ئەمەلنى ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن دېسەڭ، ئاللا بۇنىڭغا قارشى سېنىڭكى مەرتىبىڭنى ۋە ئابرۇيۇڭنى كۆتۈرىدۇ. ۋە ئىناۋىتىڭنى ۋە مەرتىبەڭنى شۇ كۆتۈرىدۇ. پەقەت ئاللا رىزالىقى، ئاللا يارىسىدا ئىش شۇ مۇشتاق بولىدۇ. مۇمكىن سەن مانا قېپ قېلىشىڭ شۇ مۇمكىن. ساھابىنىڭ، سەن نېمىنىڭ، ئاغىنىلىرىڭ، ھەمراھلىرىڭ ئۆلۈپ كېتىپ، سەن قېپ قېلىشىڭ مۇمكىن. ھەتتاكى مەنپەئەت تارتىشىڭ بىلەن قېپ قېلىپ بىر قوم. ۋە زەرەر تارتىدۇ سەن بىلەن يەنە بىر قوم مۇشتاق بولۇشى مۇمكىن. سەن بىلەن بىر قوم مەنپەئەت ئالغاندا سېنىڭ قولىدا بىر قانچە ئادەم مۇسۇلمان بولدى، ئەنە. ئاشۇ ساسانىيلار سۇلالىسىنىڭ ئۆزى، ئىرانلىقلارنىڭ ئۆزى شۇ. يەنە بىرسى ئاندىكى ئۇنىڭدىن زەرەر تارتتىكى، ئۇنى ئۇنىمىغان كاپىرلار سېنىڭكى ئۆلتۈرۈپ ئۇنى نېمە قىلدى؟ مۇشتاق، مۇشتاق ئىش شۇ بولۇشى مۇمكىن دېدى، ئەمەلىيەت بولدى. شۇنىڭ بىلەن دەپ مۇشتاق دەپ ئاندىن كېيىن، ئى ئاللا، يۈرگۈزسىلەر مېنىڭكى ئەسھابلىرىمنى ئۇلارنىڭ ھىجرىتىنى شۇ يۈرگۈزسىلەر. يەنى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلدى، ھازىر بايا كەلدىم. كەلگەندىن كېيىن بۇ ھىجرەتنىڭكى رەسمىي ئۇنى كامىل مۇكەممەل بولۇپ، ئاشتاق بولۇشى يەنە مەككە، مەدىنىگە كېتىش كېرەك. ئۇلارنىڭكى بۇ يەردە ئۆلۈپ قالماي، بۇ يەردە قېلىپ قالماي، ئاشۇ يەرگە كېتىش كېرەك. بۇ ئاندىن كېيىن ھىجرەتنىڭ داۋاملىشىشى بولىدۇ، دېدى. ۋە قايتۇرمىغىلى، ئەي ئاللا، ئۇلارنى ئۆزى ئارقىسىغا قايتۇرما. يەنى قايتىدىن يەنە ئاشۇ ھىجرەت قىلغان جايىغا بېرىپ، ئۇنداق بىر ئىشنى شۇ قالدۇرما. لېكىن ئەڭ ئەپسۇسلارلىق ئىش نېمە بولدى؟ ئەڭ ئەپسۇسلارلىق بولغان كىشى سەئد ئىبن نېمە بولدى؟ خەۋلە بولدى. سەئد ئىبن خەۋلەچۇ بولدى. نېمىشقا دېسە، مانا مەرسىيە ئېيتتى، ئۇ كىشىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ جەھىتىدىكى ۋاپات قىلىندى، ئۇنى ئۇ مەككىدە. شۇ ئادەم ئەمدى مەدىنەدىن مەككىگە كېلىپ، شۇ ھەججەت ۋىدادا ئۇ يەردە ئۆلۈپ كېتىپتىكەن. ئۆلۈپ كەتكەندىكىن، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى ئەسلى ئۇ يەردە ئۆلمەي، مەككە، مەدىنەدە ئۆلگەن بولسا، ئۇ چاغ ھىجرەتنىڭ رەسمىي نېمىسى قىلدى. بۇنى قارىتا پەيغەمبەر سەل ئەپسۇسلىنىپ، بۇنىڭكى ھىجرىتىنىڭ ئۆزى بولماسمىكى دەپ مۇشتاقچۇ قىلغانتى. پەيغەمبەر ما گەپنى دېگەن گېپىچۇ مۇشۇتى دەيدۇ ئەمدى. نافىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى. ئىبن ئۆمەر ئۇلارغا شۇنداق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈرگەن ئىدى ئۆزىنىڭ بېشىنى ھەججەتۇل ۋىدادا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ھەججەتۇل ۋىدادا ئۆزىنىڭ بېشىنى چۈشۈرۈپتىكەن. بۇ نېمە؟ ئۇ ئەڭ ئەپزەل. بولمىسا قىسقارتسىمۇ بولىدۇ باشقا ھەدىسىمىزگە ئاساسەن. يەنە نافىدىن رىۋايەت قىلىنىدۇ. خەۋەر بەردى شۇ نافىغا ئىبن ئۆمەر شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈرگەن ئىدى ھەججەتۇل ۋىدادا. ۋە بىر نەچچە ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى بولغان بىر نەچچە ئادەملەرمۇ بېشىنى چۈشۈرگەن ئىدى. ۋە قىسقارتتى، ئۇلارنىڭ بەزىسى نېمە قىلدى؟ قىسقارتتى. ھەم چۈشۈرگەن، ھەم قىسقارتقان بار، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچىنى نېمە قىپتىكەن؟ چۈشۈرۈپتىكەن. شۇنداق دەپ جەزمەن، ئەمدى 19-ھەدىس. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئابباس خەۋەر بەردى ئابدۇللا شۇ ئۇبەيدۇللاغا. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئابدۇللا ئىبن ئابباس مەن ئالدىنى قىلىپ كەلدى، ھالىتىكى ماڭىدۇ ئېشەكنىڭ ئۈستىدە. ئېشەكنىڭ ئۈستىدە مۇشۇنداق مېڭىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېلىدۇ. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرە تۇرغۇچىدى مىنادا ھەججەتۇل ۋىدادا ناماز ئوقۇۋاتىدۇ ئادەملەر بىلەن. مىنادا ئادەملەر بىلەن ناماز ئوقۇۋاتقان مەن ئېشەكنى مىنىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا شۇ كەلدىم. شۇنىڭ بىلەن ماڭدى ئېشەك، مانا بەزى سەپنىڭكى ئارىسى ئېشەك مېڭىپتۇ. ئېشەك ئارىغا كىرىپ، مۇشۇنداق مېڭىپ كېتىپتۇ. ئاندىن كېيىن چۈشتى، مانا ئىبن ئابباس شۇ ئېشەكتىن، شۇنىڭ بىلەن ئىبن ئابباس ئادەملەرگە سەپچۇ، نامازچۇ ئوقۇدى. يەنى ھەججەتۇل ۋىدادا مۇشۇ ئىش بولغان. بۇ ئىشنى بولۇشى نېمىشقا؟ بۇ ئىش، بۇ گەپنى دېيىش بۇ يەردە، بۇ ئېشەكنىڭ ئۆزى مۇشۇ ناماز ئوقۇغۇچى ئادەمنىڭكى ئالدىدا ئۆتسە ناماز نېمە بولمايدۇ؟ ناماز بۇزۇلمايدۇ. ھەم ئۇ ئىقتىدا قىلغان جامائەتنىڭ ئالدىدا ئادەم ئۆزى گۇناھكار بولمايدۇ. ئەمما ناماز جامائەتنى ئوقۇغان ۋاقتىدا ئىمامنىڭ ئالدىدا ئۆتسە چاتاق، ئەڭ ئېغىرچۇ گۇناھ بولىدۇ. شۇڭا بۇ گەپنى دېيىشكە سەۋەبچۇ شۇ ئەمدى. بۇ ھەججەتۇل ۋىدا بولغان ۋاقىت مەسىلە مىنادا، مىنادا. دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا. ھىشامدىن دېدى ھىشام، ھەدىس بايان قىلىپ مېنىڭ ئاتام، دېدى ئاتام. سورالدى ئۇسامە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ۋاھالەنكى مەن شاھىت دېدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەججەتۇل ۋىدادا مېڭىشلىكى سورالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداقراق ماڭغانتى؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئۇسامە، ئەل ئەنەق دەپتۇ. سەل ئىتتىكرەك، ئەنەق دېگەن گەپ، ئىتتىك دېگەن گەپ. قاچانكى تاپسا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر، ئەنەق دېگەن نورمال، نورمالراق، يەنى ئىتتىكتىن سەل تۆۋەنرەك ئەمدى. قاچانكى تاپسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يوچۇق تاپسا، يەنى بوشلۇق تاپسا، ئۇ چاغدا سەل ئىتتىكرەك ماڭىتتى. نەسسە دېگەن گەپ، سەل ئىتتىكرەكچۇ ماڭىتتى، دەيدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبنى يەزىدىل خەتمىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ئەييۇب خەۋەر بەردى. ئەبۇ ئەييۇب ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئابدۇللاغا شۇنداق دەپكى جەزمەن، مانا بۇ ئەبۇ ئەييۇب رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى، ھەججەتۇل ۋىدا، نامازشەمنى ۋە خۇپتەننى جەمئىي قىلىپ ئوقۇغانتى. يەنى شۇ كۈننىڭ ئۆزىدە نامازشەم بىلەن خۇپتەننى نېمە قىلىمىز؟ جەملەپ ئوقۇيمىز. ئۇنىڭدىن باشقا پېشىن بىلەن ئەسىرنى شۇ جەملەپ ئوقۇيمىز. بۇ ئەمدى پېشىن بىلەن ئەسىرنى جەملەپ ئوقۇ دېگەن گەپ مانىڭدا يوق. ئەمما نامازشەم بىلەن خۇپتەننى جەملەپ ئوقۇدى نەدە؟ مۇزدەلىپىدە. مۇشۇنى ئوقۇدى دېگەنچۇ بار. شۇڭا مۇشۇنداقچۇ ئوقۇيمىز. بۇ ئىش ھەججەتۇل ۋىدادىچۇ بوپتىكەن. شۇڭا ئەبۇ ئەييۇب ئەنسارى رازىياللاھۇ تائالا بۇ رىۋايەتنىچۇ قىلغان دەيدۇ بىزگە ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.